يسمع للأرزال يسمع أنت لو ملك تحاولني أشي Thank you. I need a jalogam yet a rugged to and yet now Manora can't reach Leila we make a bet a little soon again let me get سمعنا جزي قيدنا ثانك يو يا انت ما يقول لي روح اس حد ايش عمل ارني انت انا ما ما بس قول فلا فين سامي قول فلا دين يا سطا صبا وي ترى صبا ابي ترد عينو عرف بني وداجي عينو عرف بني وداجي عينو عرف بني وداجي عينو عرف بني وداجي قسمو بها سعدنا لني عينو تبيني قسمو بها سعدنا لني عينو تبيني تشك مونيال ونسر كنف And then after my bottom on a leg, and I used to say, Young Dagan, I'm not, and Dagan, I am. But him and after rescue, don't you get I am. I'm not going to be able to do it.
ተሸክሞኛል ወንስር ክንፍ እንደ እናትም አባትም ሆነልኝ ሆነልኝ ጌታ ኢየሱስ የእንደገና አምላክ እንደገናዬ በእጅ መዳፍ ቀረስከኝ ቀረስከኝ ኦኬ ጌታዬ እሺ ቅዱሳን ዋው በጣም ክልተ ነገር ከዛረብ ቀድም ንጸሊ ዘለዓለማዊ ቅዱስ እግዚአብሔር ነመስክነካልና በኢየሱስ ክርስቶስ ስም ናይ መንፈስ ከኃይል ማከልናስ ተዘለኻ ተመስገን ናይ ቃልካ ደገይ ከፈት አርዑት ይሰበር ናይ ህዝብኻ ጸልማት ከባሙር ይንቀል ብብርሃን ሐቅ ይገለጽ በኢየሱስ ክርስቶስ ስም አሜን። መጀመሪያ ቬሪ ሶሪ በጣም ቅሬታ አንተ ወይ መስአተሁ ጭሕምደሎ ሰብኣይ ጌራ ክልተ ጎኔ ከዓ ዓብ ጭሕምደሎ ጌራ እቲ ሲስተም ጓለይ ሞባይል ይሄባ ብዙሕ ግዜና ሞባይል ምስሃብ ኳን ጎ ሂበያ ነረ ዝከረኒ ሕጂ ቀጥታ ድሕርቲ ቤተክርስትያን ዘዳለዎ እቶ ናይ ላይፍ ኣገልግሎት ናብ ትምህርቲ ክሓልፍ ኢለ ተኸፈትክዎ ገሪምኒና ከምኡ ኮይኑ ማለት እዩ ስለዚ ቀልጢፍና ነጥፍኢና ሶሪ ሎም መዓልቲ እግዚኣብሔር ተመስገነ ይኹን ከምዚ ሓፍትና ትሓቶ ደላ ቀኒናዮ ኢና ከምኡ ክንብሉን ብኣምሓርኛ እንተገልገልክኹም ከመይ ይስማዓኩም ብኣምሓርኛ እንተገልገልክ ሎሚ ነዞም ኣምሓርኛ ዝዘርቡ ኣሕዋትና ከ እንተጠቐምና ከመይ ይመስለኩም? ስለዚ ኤሊም ጓለያ ናይ ሎም መዓልቲ ቅሬታ ሓቲት ኤሊም ጓለያ ኣረኒ ጌራቶ ትስታይ ስለዚ ሎም መዓልቲ ብኣምሓርኛ እንተገልገልክኹም ይመስለኩም? ኖ እስኪ ፐርሰንቴጅ ክወስድ ሄለን ሓፍተይ ጥሩ ነው ሓንቲ በላ ቤላ ማለት ክ ኣምሃሪ ጉድ ቀፅሉ ዛሬ ብኣማርኛ ባገለግላችሁም ይሰማችኋል። ኣሜን። ትግርኛ በጣም ጥሩ። ሌላ ፅቡቅ ቀጥል። ክልተ ነው ፅቡቅ ተባረኽ። ኦኬ አማርኛ ዳ ራየው ትግርኛ ኖ ደግሊ ከብሮ ትግርኛ አዎ ቀጽል ጽቦ ትግርኛ በሁለቱም አየየየየ አንድ ነገር ልበላችሁ። ትግርኛና አማርኛ ሓደ ነገር ክብለኩም ትግርኛን ኣምሓርኛን ሰማያዊ ቋንቋ ኣይኮነን። ሰማያዊ ቋንቋ ኣይደለም፣ የእግዚኣብሔር ቋንቋ ኣይደለም፣ ናይ እግዚኣብሔር ቋንቋ ኣይኮነን። መግባቢያ ነው። እንግሊሽ በሉ ግሪክ በሉ ኣራማይክ በሉ መግባቢያ ነው እና በሁሉም በትግርኛም በኣማርኛም ወንጌል ንሰብካለን። ግን በይበልጥ ብዙ ጊዜ ትግርኛ ተናጋሪዎች ኣማርኛ ይሰማሉ። ብዙ ጊዜ በብዛት ኣማርኛ ተናጋሪዎች ትግርኛ ይሰሙ ለማለት ነው። እና ምን አደርጋለው ዛሬ በትግርኛ አደርገዋለሁ። አደነዋት ካናይ ሰይ እሺ፣ ችግር የለውም። በትግርኛ ከገልግሌ ድሕሪ ትግርኛ ኣምሓርኛ ዘሰየም ቀፅሌ በትግርኛ ኣገለግላለሁ፣ ከዛ ኣማርኛ ቀጥለዋለሁ ማለት ነው። እንደገና ነቲ ሁለት ህዝቢ ስለምናገለግል ማለት ነው። እግዚኣብሔር የተባረቀ ይሁን። ሎም መዓልቲ ከምኡ ድበልኩ ንምንታይ እዩ? ኣብዚ ሓለፈ ግዜ ብዙሕ ካብ ኣምሓርኛ ርሒቕና ስለ ፀናሕና ኣብ ልብና ከዓ ስለ ዝመለሱ እሺ ትግርኛ ኢሎም መዓልቲ ጆኹ ሰላም ሓፍተይ ትግርኛ እዩ ዳሓር ኣምሓርኛ ኢለ ከኋላ ኣማርኛ ኣደርገዋለሁ ማለትና። እሺ እግዚኣብሔር ተመስገነ ይኹን። ሎም መዓልቲ እንሪኦ ሓድሽ ኪዳን ድብል ትምህርቲ እንዳተዳለ ከለኹ ኣብ ልበይ ሓደ ነገር ፈሲሱ። እግዚኣብሔር ተመስገነ ይኹን። ስለዚ ኣማርኛ ተናጋሪዎች እዚ ቦታ ያላችሁ ትግርኛ ማለት ትግርኛ ነው ማገልገል ያለበት እያሉ ያሉ ወገኖች አብዛኛዎቻችሁ አማርኛ ማይሰሙ ስለሆኑ ነው። ወይም ደግሞ እናታቸው አባታቸው ከነሱ ጋር ይኖራል፣ አማርኛ አይሰሙም። ስለዚህ ትግርኛ ስለሚመርጡ ነው። ሌላ ከይዝ የለውም። እግዚአብሔር የተባረከ ይሁን። ትግርኛ ተናጋሪዎች ደግሞ አማርኛ እየተባለ ያለ አማርኛ ትግርኛ ማይሰሙ ሰዎች ስላሉ ነው። ስለዚህ ዊ ሃቭ ቱ ቴክ ኖርማሊ ፖዘቲቭ። እኛ የፍቅር ሰዎች ነን። ሁለት አገር አንድ ህዝብ ነው። እግዚአብሔር የተባረከ ይሁን። እሺ
دحار اب لبي بدنقت ناي اغزابير فقر فسيسو انا بزعبو كقلقل كم زلني تردي ان اللوم معالتي حيلي مردق فقر املاخ دبل تايتل بتقنيا تصحفكم وتصبوك كن رئينا حيلي مردق فقر املاخ اتس نوت نورمال ديتيل كن اتو اينا اغزابير سمسكن يخون ساعة نخلو ساعة تجزية دف قدرنا معرخ ندي فقر أملاخ نبلو نورمال خمس خونه بعفنا طريق نقول عمق تقرب دار أنا خل متين أجزي أبير سمس كان يخون Thank you أجزي أبير كم أصعب عليهم يخون داو السخس لذين بس قات أم زخون لهم أتخون كل لهم على تعسر تحدن على تعسر تغلتن أب أملاخ تفقدوا به هو تلنا ورح خلته في فبراير عسر تحدن عسر تغلتن اب هاجر سيوزرلاند اب كتما برن كونفرنس تداليلو او خمت سي اخاجل جلين خلت مع انت كونفرنس حيال جزي خلونا جاست بي ريدي اب هاجر سيوزرلاند كتما برن ايش ثانك يو እግዚአብሔር ተመስገን ይሁን እድሎም ማልት ንሪኦ ምርዳ ፍቅሪ አምላክ ድብል ከሆነ ይሁን
እግዚኣብሔር ዝተመስገነ ይኹን። ኩሉ ሻዕ እንብሎ እግዚኣብሔር ዝተመስገነ ይኹን። ናይ እግዚኣብሔር ፍቕሪ ኤፌሶን ሳልሳይ ምዕራፍ ካብ ፍቕሪ 14 ጀሚርና ኢና ንሪኦ ኩሉና ኣብ መፅሓፍ ቅዱስና ኤፌሶን 3 ካብ 14 ጀሚርና ክሳብ 20 ዘሎ ክንሪኦ ኢና ማለት እዩ። ኤፌሶን ሳልሳይ ምዕራፍ ካብ 14 ክሳብ 20 ኣብዚ መወዳእታ ዘመን እግዚኣብሔር ተተሓሒዝዎ ዘሎ ክሪኦ ከለኹ ንኣሕዛብ ኣብ ግዳም ንዘለዉ ጥራይ ደይኮነ ብፍላይ ኣብ ቤቱ ዘለዉ ብዘይ ምኽንያት ፍልጠት ወይ ድማ ምኽንያት ፍልጠት ብምግባር ብትኽክለኛ ናይ መፅሓፍ ቅዱሳዊ ምህሮ ብፍላይ ብክርስቶስ ኣብ ክርስቶስ ንክርስቶስ ዝብል ምህሮ ተሓድሽ ፍጥረት ዝብል ምህሮ ስለጠፍአ ንዕኡ እግዚኣብሔር ባሮቱ እንዳተስአ ናብ ቤቱ እንዳመለሰ ብዙሓት ሓራ ውፅእ ኣሎ ግን ብዙሕ ምስክርነት ኢና ንሰምዕ ዘለና ጃስ ብቓል ኣምላኽ ተፈወስ ጥራይ ታውዛን ሰባት። ስለዚ በዚ ኣጋጣሚ ደስ ዝብለኒ እዩ ዝቓል ከበስሮ ከለኹ ብቐዳማይ ኣብ ቤተ ክርስቲያንና ወንጌል 4 ኣይኮነን ወንጌል ካብ 7 ክሳብ 7,000 ወርድሲ ወንጌል ማለት ብስራት ማለት እዩ። ናይ ግሪክ ቃል እዩ ሰቐድ መፅሓፍ ቅዱስ ብፅሓፉ ጀመረ ቃል እዩ ግሪካውያን ጥቀምሉ ዝነበር እዩ ዝኾነ ብስራት ወንጌል እዮም ድብልዎ ኢለ ዝዛረብ ነረና ብምሉ እቲ መፅሓፍ ቅዱስ ዘሎ ተስፋታት ኣብ ባይብል ደሎ ክትሪእዎ ኣለኩም እንዳበልኩ ዝዛረብ ነረ ሓንቲ ሓብትኹም ኢላትኒ ንሕና ድመስጠና ማርቆ ወንጌል ማቴዎስ ማርቆስ ሉቃስ ወንጌል በቂ ክርስቶስ ሒዝዎ ጥራይ ድመፀ ኖ ወንጌል ብስራት እዩ ኣብ መፅሓፍ ቅዱስ ኣእጋሩ ኣብ በረኽቲ ኣብ ኣኽራን ድረአ ሰላም ዘውሪ ኣእጋሩ ክንደይ ጥዑማት ክንደይ ፅቡቓት እዩ ዝብል። ስለዚ ወንጌል ሎም ምሸት በኢየሱስ ክርስቶስ ንዓኹም ኣሎ ኣብ የማንኩም ኣሻሕ ኣብ ጥቓኹም ኣላፍ ወድቕ ኣባኹም ዝበፅሕ ክፉእ የልቦን በኢየሱስ ስም ፀላኢኹም ብሓደ መገዲ መፅእ ብ7 መገዲ ድብተን ንዲያብሎስ ተቃወምዎ ካባኻትኩም ይሃድም እዩ ርእስም በርጭራ ኣይኮንኩምን በኢየሱስ ስም ንዓኹም ክወግእ ተሰርሐ ኣፅወር ኣይጠቅምን እዩ ንፍርዚ ትሰኣኩም ልሳን ከዓ ትረትዕዎ ኢኹም ጽድቅኹም ካብ እግዚኣብሔር ስለ ዝኾነ በኢየሱስ ስም ኣይክትሓፍሩን ኣይክትሓንክን ኢኹም በኢየሱስ ስም ምውፃእኩም ምእታውኩም ብርኽ እዩ በኢየሱስ ክርስቶስ ስም ገንዘብ እግዚኣብሔር ኢኹም በኢየሱስ ስም ጽድቂ እግዚኣብሔር ኢኹም ብክርስቶስ የሱስ ክርስቶስ ጥበብ ኮይኑልኩም እዩ ሓይሊ ኾኑልኩም እዩ ክርስቶስ ኣባኹም ብርቱዕ እምበር ድኹም ኣይኮነን በኢየሱስ ክርስቶስ ስም እምነትኩም ይውድእ እምበር ድሕሪት ኣይትምለሱን ኢኹም በኢየሱስም ሰላም ኣምላኽ ዝዓረፈኩም ሰባት ኢኹም ተባረኹ። ኤፌሶን 3:13-14 ጀሚረ ክሳብ 20 ኹም ብበአ ምእንቲ ዝውን ናብቲ ኣብ ሰማያትን ኣብ ምድርን ዘሎ ኩሉ ወለዶታት ካብኡ ስማ ኣቦ ብብርከይ ምብርከኽ ኣለኹ ብመንፈሱ ኣብቲ ናይ ውሽጢ ሰብ ብሓይሊ ምእንቲ ክትብርትዑ ከምቲ ሃብቲ ክብሪ ክወሃበኩም እጸሊ ኣለኹ ክርስቶስ ኣብ ልብኹም ብእምነት ምእንቲ ክሓድር ኣብ ልብኹም ብእምነት ምእንቲ ክሓድር ኣብ ልብኹም ብእምነት ምእንቲ ክሓድር ኣብ ፍቕሩ ሱር ሰዲድኩምን ተሰሪትኩምን ምስ ኩሎም ቅዱሳን ምግፍሑ ምንውሑ ምዕማቑ ቁመቱ ታይ ምዃኑ ምስትውዓሉ ክትክእሉ እሞ ነታ ንፍልጠት ሓለፍ ትብላ ፍቕሪ ኣምላክ ክትፈልጥዋ ክሳዕ ኩሉ ምልኣት ኣምላክ ክትበፅሑ እጽሊ ኣለኹ ግና ኸ ከምቲ ኣባና ዝገብር ሓይሊ ካብቲ ንሕና ንልምኖ ንሓስቦን ዕምብዛ ኣዕዚዙ ክገብር ዝከኣሎ ካብ ዘለኣለም ንዘለኣለም ንኹሉ ወረድታት ኣብታ ማሕበር ብክርስቶስ የሱስ ክብሪ ይኹኖ ኣሜን። ኣስተውዕሉላ እዛ ቓል እዚኣ ሃዋርያ ጳውሎስ ተዛረቦ ዘረባ እዩ እንታይ ድብል ዘላ ሃዋርያ ጳውሎስ ይጽልይ ኣለኹ ኣነ ወለዶ ኩሉ ብስሙ ካብ ዝሳብ ስመ ኣስማት ኩሎም ኣብ ታሪክ መፅሓፍ ቅዱስ ዘለዉ ኾኑ ዘየለዉ ብኣፉ ክዛረበሎም ዝኽእል ናይ ገጽ ምድሪ ሰባት ኣስማት ክመልኽ ዝኽእል እግዚኣብሔር ዕቤት እግዚኣብሔር ምስተዘርዘረ እምብርከኽ ኣለኹ ኢሉ ንኹሎም ቢልዮንስ እንስሳታት በስማት ዝፈልጥ ን ቢልዮንስ ደቂ ሰባት በስማቶም ዝፈልጦም ወለዶ ኩሉ ዝፈልጥ እግዚኣብሔር ይምብርከኽ ኣለኹ። እሱ ከዓ እንታይ ኢልዎም እታ ንኣእምሮ ሓለብ ትብላ ፍቕሪ ኣምላኽ ክትፈልጥዋ ኣምላኽሲ ንዓኹም ዘለዎ ፍቕሪስ ክትፈልጡ ክትግለጸልኩም እምበቓር ኣስተውዕሉ ቁፅሪ 1 ሎምሸት እንሪኣ ናይ እግዚኣብሔር ፍቕሪ ሰባኽቲ ክነግሩና ኣይክእሉን እዮም ከመይ ከም ዘፍቅረና እግዚኣብሔር ከመይ ከም ዘፍቅረና እግዚኣብሔር መምሃራን ክነግሩና ኣይክእሉን እዮም ከመይ ከም ዘፍቅረና እግዚኣብሔር ሰብ ክነግረና ኣይክእልን እዩ ከመይ ከም ዘፍቅረና እግዚኣብሔር
ኣእምሮና ክነግረና ኣይክእልን እዩ። ንኣእምሮ ኩሉ ሕልፍ ትብሉ ኣይልዎ። ምዕማቕ ኣለዋ፣ ምስፋሕ ኣለዋ፣ ምግፋሕ ኣለዋ። በርባዕትኡ ሳይድ ድኸይድ ኣምላኽ ተደገሊፅልካ ክትፈልጦ ዘይትኽእል ዓይነት ፍቕሪ እዩ ማለት እዩ። ቁፅሪ ሓደ ስምሩላ ካልኣይ እዚ ናይ እግዚኣብሔር ፍቕሪ ዝንገር ዘሎ ንኣሕዛብ ኣይኮነን፣ ንሓጢኣተኛታት ኣብ ግዳም ዘሎ ኣይኮነን፣ ንኣማኒ እዩ። ነቶም ማሕበር ኤፌሶን ክርስትያናት ናይ ኤፌሶን ዳግም ተወልዱ ኣምላኽ የስ የፍቅረና እዩ ዝበሉ ፍቕሪ ኣምላኽ ጥዑሞም ኣብ ቤት ኣምላኽ ዘለዉ ንዓይን ንዓኹምን ፍቕሪ ኣምላኽ ንገረና ደሎ። ብኻልእ ኣዘራርባ ኣይንፈልጦን ኢና ናይ እግዚኣብሔር ፍቕሪ ሸምዲድናዮ ኢና ዘለና፣ ብኣእምሮ ኢና ሒዝናዮ ዘለና። ገለ ሰባት ሓደ እዋን ስበሉና ብኣይናኣት ኢና ዘለና። ባይዘ ወይ ናይ እግዚኣብሔር ፍቕሪ ከይጠዓመን ከየዝተማቐረ ናይ እግዚኣብሔር ፍቕሪ ዝነግር ሰብ ብዙሕ ብትኽክል ከማ ናይ እግዚኣብሔር ፍቕሪ ከይተረድኦ ክሳብ ሕጂ ኣብ ትሕቲ ሕጊ ከም ዘሎ ርእሱ እንዳቆፀረ ፍቕሪ ኣምላኽ ዝዛርብ ሰብ ኣሎ። ክትዛረበሉን እንጆይ ክትገብሮ ነንበይኒ እዩ እንታይ ይብለሉ ነዞም ኣመንቲ እዚኦም ናይ እግዚኣብሔር ፍቕሪሲ ምግላፅ እዩ፣ ክግለፀልኩም ኣለዎ፣ ብርሃን ክበርሃልኩም ኣለዎ፣ ኣምላኽ መንፈሱ ክገልፀልኩም ፅልየ ኣለኹ ኣነ ኢልዎም። ዋይ ግን ክሳዕ ከምዚ ሃዋርያ ጳውሎስ ተንበርኪኸ ብዛዕባኹም ፍቕሪ ኣምላኽ ክግለፀልኩም ኣቶም ኣመንቲ ብል ኣሎ። ስለዚ ፍቕሪ ኣምላኽ ክግለፀሉ ዘለዎ ኣህዛብ ጥራይ ኣይኮነን ወይ ንዕኦም ጥራይ ኣይኮነን፣ ኣማን ባዕሉ ክግለፀሉ ኣለዎ። እዚ ፍቕሪ ዝኸቢድ እዩ፣ ዋው ዘበል ፍቕሪ እዩ። ኣብዚ ምድሪ እዚ ተራእዩ እንተሰሚዑ እንደይፈልጥ ዓይነት ፍቕሪ እዩ። ጎድ ኢዝ ላቭ። እግዚኣብሔር ፍቕሪ እዩ ክበሃል ከሎ እግዚኣብሔር ኣብ ሓድሽ ክዳን ኣይኮነን ፍቕሪ ኮይኑ፣ እግዚኣብሔር ንወዲ የሱስ ኣብ መስቀል ምስቃል ኣይኮነን ፍቕሪ ኮይኑ፣ እግዚኣብሔር ኣብ ብሉይ ኪዳን ኣይኮነን ፍቕሪ ኮይኑ፣ እግዚኣብሔር ቅድሚ ፍጥረት ዓለም ናቱ ኔቸር እዩ። በቃ መንነቱ እዩ፣ እሱ መፀውዒ እዩ፣ እሱ እዩ። ቀዳማ ዮሃንስ 4:8 እግዚኣብሔር ፍቕሪ እዩ ዝብለኩም። ኣፍቃሪ ይኮነን እግዚኣብሔር፣ ፍቕሪ እዩ ባዕሉ፣ መንነት እዩ፣ ሹም እዩ። እንስሳ ናይ እንስሳ ስራሕ ዝሰርሕ እንስሳ ስለ ዝኾነ እዩ። ቶም ኣብ ውሽጡ ዘለዉ ሰል ተን ኣብ ውሽጡ ዘለዉ ሄርሞን ክሳብ ኣእምሩ ዘሎ ምትሓሓዝ ናይ እንስሳ ስራሕ ክሰርሕ ገብርዎ። ናይ ሰብ ስራሕ ኣይሰርሕን እዩ፣ ኣያፍቅደሉን እዩ። ነቱ ማንነት እቲ ውሽጡ ዘሎ ኣያፍቅደሉን እዩ። ሰብ ናይ ሰብ ስራሕ ዝሰርሕ ሰብ ስለ ዝኾነ እዩ። ሰብ ካብ ሰብ ወፃኢ እንድሕር ናይ እንስሳ ስራሕ ሰሪሑ ሰብኣውነቱ ለቂቁ ኢልዎ መፅሓፍ ቅዱስ ሮሜ። ሰይጣን ናይ ሰይጣን ስራሕ ድሰርሕ እንታ ኮይኑ እዩ? ሰይጣን ስለ ዝኾነ እዩ። ኣብ ውሽጡ ዘሎ ኩሉ ናቱ ነገር ፅቡቅ ክገብርን ክዛረብን ኣይፍቅዱሉን እዩ። ትማንነቱ ኣይፍቅዱሉን እዩ ሰናይ ክገብር። ጎድ እግዚኣብሔር ፍቕሪ ኣፍቃሪ ይኮነን ፈታዊ ኣይኮነን እግዚኣብሔር ኖ ረብ ዓይነት ቤት ዛረብ ዘለኹ እግዚኣብሔር ፍቕሪ እዩ ባዕሉ። ክፀልእ ኣይክእል፣ እግዚኣብሔር ኣምላኽ ክፉእ ክገብር ኣይክእል። ገለ ሰባት ናይ ብሉይ ኪዳን ኣምፂኦም ሰብ ብሓጢኣቶም ምስ ተወቕዑ ከምን ኣምላኽ ወቓዓይን ኣፍራሳይን ገይሮም ተዛሪቦም ሉኦም ንባዕሉ የዕውርሱ ዓይን የብርህ ዝብል ኣምፂኦም ነናይ ገዛር ዝትርጉም ኣሎ። ብጎድ ግን እግዚኣብሔር ባዕሉ ግን ክፉእ ኣይገብርን እዩ፣ ፍቕሪ እዩ። ዋላ መጨረሻ ዘመን ማለት እዩ ገሃነመ እሳት ከዳልዎ ከሎ ማቴዎስ 25:40 ሓደ ረእይዎ ንሰብ ኣይገበሮን እግዚኣብሔር ንሰይጣንን ንመላእኽቱን ተዳለወ እዩ። ንሰይጣን ምስ ተዳለወ ብፍቓዶም ደድሕሪኡ ድኸዱ ኣብ ሕቕፉ ድኣተው ሒዝዎም እዩ ሰይጣን ከይዱ። ትቁጣዓ ከዓ ናብ ደቂ ሰባት ድፈሰሰ ደይኮነ ናብ ገሃነም ናብ ስፍራ ሰይጣን ድፈሰሰ እዩ። ስለዚ እንታይ ንብል ኣለና? እግዚኣብሔር እንታይ እዩ? ፍቕሪ እዩ። ራብዓይ ኣይምን ሓሙሻይ መንነት ናይ እግዚኣብሔር ፍቕሪ የዛረብ ዘለኹ ዘለዓለማዊ እዩ። ኤርምያስ 31:30 ክዛረብ ከሎ ዋላ ኸልኣይ ምዕራፍ ኤርምያስ ኣነ ብዘለዓለማዊ ፍቕሪ ኣፍቀርኩኺ ካብ ርሑቕ ከዓ ፀዋዕኩኺ። ናይ እግዚኣብሔር ፍቕሪ እንታይ እዩ? ዘለዓለማዊ ውዱብ ግዱብ ግዜ የብሉን። ክሳዕ ከምዚ ዝገበርካ ከፍቅረካ እየ ከምዚ ተገይርካ ክወዓካ እየ ዝበሃል የለን። ነዚዩ ቀዳማይ ቆሮንጦስ 13:4 ታ ፍቕሪ ናይ እግዚኣብሔር ኣይተቋረፅና ኢልዋ ኮንቲኒዋሊ ንዘለዓለም ካብ ዘለዓለም ዝነበረት እያ
نزل عالم كيات قتصل فقري مالت اغزابير مالت فقري تقاريطا اغزابير اقاريطو مالت God is love اغزابير فقري فقري اغزابير فقري تبل قال اغزابير طريات ملكات فقري دو توبيل اغزابير فقري باعلو اغزابير دو ابيليو تا فقري تتغيرا باعلو اغزابير تغيري فلاز اغزابير فقري فقري اغزابير حامشاي أي تلوطني بعلوك زي أبيري لو مكياس سلست شدشة أنا بعلي أي لوطني لو سبك أي كون كوني سب أي كونك زي أبير ناي سب بحري ولوك زي أبير أي لوطني إلو بزعم أنا زي أبير فقر الزارة بالله كم زي سلز أخوان أنا زي أبير فقري دي أبير سمس قنيخ أماني ناي زي أبير فقر نحب دعترد إيوه ناك زي أبير فقر التداعاتيو معرخن داي أبي وطلو تخمزة بتسكر رينا شارو شاي فقرو زقالت ألا من قد زي أبير نعاها خمزة فكركا أمسكالي رومي حموشتا شمونتا أب كندي تبق زقابرو اللسب دسوا أرؤسو دحلف من ألبات أب كندي تسألا أطوغن أير آناني قدام يوهانس 4:19 رأيوه سلازف كرنا ملكت فقرو إلو أمس قلنو ودحم شو كم زف كركات زعابة يساين قزا سلازهابة كايكونن مكينة مقزا يكونن نبرت مترا يكونن قنزب محازا يكونن مكنوانا يكونن مسلات يكونن إذو خلو أهزاب كمان زرخبوه سيطان زم لغصابات كمان كلهم زخل لقري كم زف كركا ملكتو كن مسك ألي خاطر أخو لشا سلازهي بالكات ألي إكامة لتايكونن سلازهي لكات ألي إكامة لتايكونن سلب دخاخات علي إكامالة تايكونن وي بتعمي بيشاني الناس اللي تسمعك علي إكامالة تايكونن نقر كابغان تخيو عقلها سلت أبكا ملتسلو سلس دونجيك زي أبير رحو أكان أي تقدس الكان مالة تايكون No, God is love ستيل في أوروبسا خايو ملكوتو بي أمسك الود حمش شو بس أمي ما حدا ود حمش شو مدحام بنتايو نزقبلوه نتوها بايق مكرا إنيرو بخال أزارو نود حمش شو خلو سندات ساقية إهبنا نوهاباي كبيريو نتقبلها يبنى تانيرو سلازي اكزي ابيهر كمزا عينت فقري انت دا اخوينو نا اكزي ابيهر فقري زبهال ويدما نا اكزي ابيهر فقري اندك سبات انبلو النقر كما يجرنا انا كنتنتنو النخال وي كما يجرنا عندك سبات كان نرد النخال وي ابا امرنا قبل بنان كما يجر خسقط النخال الله رب اولس مسفح اللو معما اللو مقفح اللو كم سبات ديش مددو وي كونن انا بزح سبات ري اللهو املاح فقري يدبلو نرؤسهم ابغل اوان ساعتو زي ابير كم زفقرو زي فقرو مدوا لا ول سبات ري اللهو باعط ديش مددو يكونن شواعي قدما خونت يبلون قدما خونت يبلون نخاف كراكا اكزي ابير زحاتو كرايتر يلا نعاها نخاف كراكا اكزي ابير كفت وكاس قدما خونت يلا ازي تغيركا بزي تمتيخا ازي ساعة زغبركا اللخو ازي ساعة زغبركا انتفالالنا ايبلكاني تلاعاتو كلنا ايدبل رومي عسرا يبعراف كاب حادة كساب عسر ترأيوه نحنا قنا تلاعاتو كلنا ايبل تحتلو نحنا قنا دخومات كلنا يبل تحتلو نحنا قنا ها حات أتنياتات كلنا بس لذي حات أتنياتات كلنا تسألاتو كلنا نحق أملاك نفتسمع عمد يبلنا دخومات كلنا ايو أفكرنا إيش نزبل ولا حدا كان مخونات يبلو نايك زي أبير فقري ناي أمنون فقري كونن ملكة حاليوة مستقمار دفكرة مسرخة بها غاب قزاو تسألي زبلا خو مو عينت أي كونن زي أبير نايك زي أبير كومو غيرم كقربوه أجزي أبير أو فقري آمنون أو فقري غيرهم زقروا صباتكم زلوا بتعم يحزن God is not آمنون أجزي أبير آمنون هيكونن كم يكونن أجزي أبير كتعملنا سبكات كانوا محشين نخلنا أجزي أبير بحري كلوا أو تين نخلنا أي سر حلناني لك حدا أجزي تحلقنا خم حلقنا تلا على أجزي أبير ولا نتبهري إن هنك إيرون دلي كم زي حلف أوان
طب ميديا حوات ناسي بوست جيرب حدا سأل يوم اي تنك سوف حدا عدة تقبلوني مثلني جا حدا تصحفر اني رمسي كبريك زي ابهر توسيدي لو بك بك حدا حنش قالك ولا حدا شنو بها سألي اورا قطلة تفوص اكزي ابهر سيه كبري وشد اللي مقوسي وشد اللي لسي دقود اللي مثل تا عينت نكزي ابهر كميم سي لو ما انا عدن نو زي ابهر دبهال سي كمي كمي جيرم سي لو ما انا اردانن حادي نايز دلنا يا عدا اكتر كمان فلوت اكتر بوتو اوتز حزول له انا ايم تدرى درنن ابي بتصح بلن ميرو بليس اكزي ابير ما هات كنز نحنا نسؤل يكونن ويكزي ابير يمسلني سحق انا كنت ابو قول له خلنا زي كون سئل خلنا بخلنا نكزي ابير اب سما يكون سحق قوم جبل نو اكزي ابير قوم يكونن هزي اكزي ابير فغري بك إذا خان نعذب نسوق كيكونن نعمن تي تنقيرو ما عرخن ديك زي أبي رفك لك اللي احترد ديك هذا خو النجار عصت النجار كزار بكاي اللي احترد ديك كان إجزي أبي رفقري إجزي أبي رسي أي كإلني بأخو ميري بلد الله بك نحدش كده عن فقري بخرستوس تجلسو كم ده فكر النازل لو إجزي أبي رب بقولك ده أنا كونه حدش كده عن كونه فقري كونه جلسو ونبر من النوت فقري قد مسرات عالمي he is love بك حجمت يا خم قطع كتر إنا يدخلنيها حجمت يا خان أجزي أبير بهرت كير لنا يدخلنيها توصل وتقسم أصحاب قدوس أمتي خا بهرك زي أبير كير يدخلنيها حنت تقصي أجانا زبوم استبهر أملاخ هذا سب أملاخ يفكرني إلو صحاب بيسوس كريستوس أملاخ يفكرني إيو بك برايفت نعخ بك سلازه فكره كنعها نبقل لها نتي كريستوس تسقلو لحاو تعنقفو لها نيز بالتقال نعاهو مقل لها بقل لها سلازه فكرهك ودو حمشي شو نعها قبل كنو زي فقر يلا زي فقر زي اتقرم يا افيسان كلت اربعته افيسان كلت اربعته انتهي لو انا زي اهو اراب قولو الزارب كله نحنا ببدلنا بابسنا الموتى زنبرنا ابتم حلق قديم حلق حلق زي ما اذا سيطان حجي سرلهم سرحلهم دلو ابتحتيهم بسغانا بتمنتنا ليتنا نكبر نبرنا كنا خيلو بتاز قلص عباي فقرو عباي فقرو صحافو جريت لاف تا عباي فقرو تاني ما قرش ازلاتو فقرو ودوب مسقال حمششو تصميمو مالتي سب عباي فقرو لكم صحاف شاملين تعباي فقرو باقي رقن مس كريستوس كسائلنا مس كريستوس مويتا مس كريستوس هاتسينا أبي من أملاك قمت كل ودها أقمت الناي قدسان حواتي سب دفكرك دفتوك تخوينو دلوون حلفا دلوون يزبك تخيل بك سنزفكرك أطري كدحن أبسا ما يكونك زي أبيهن دحانو ببالك أليلي كان ملعقت حدا مزدار قليلو معرفن داي كم ذفكرون مقلات كم ذفكرنا نمقلات وانجيل يوهانس سلست عصر بشته قداما يوهانس كلت حدا رأيوه حدا ودو انكو تبل قال ابتنا يتقراي يتقراي ابانا حدا يقدم لابتنا يتقراي انكو ودو مالت انكو مسملك ابتقراي قوانقا حانت سبيتي حدا ولادا دحريق دحر مخينا كتوالد داي تقل انكو بهال كالا ايزي بلو مالت انكو ودو اسو تراي كان حقفو اوتيو حمششو كو يدبلينو مسقل كدمو خلو خرسوس كاب شو عتبوتا دم كدمو خلو كحمشش كلو الهي الهي لا ماك سبقتاني اندابولو استوعل ازي غزا خرايس اني املا خايف كرننيو سبا يا غديفني املا خايف كرننيو تعنت كريستنا حليفو صراحه تعاطاتني سبا يا فكرني بحمام توقع دقي تباتاتي نو من حما زينا سيعمل املا فقري مس ما ترى لا هو نقدر تحاز يكون مس مسكالي تتحاز مس دامي تتحاز طيب حقي اب هيمانه تعلم دلو مرد ابانا ادخل لحزني اب هيمانه تعلم تاي ابدو لخا ذكرن غوربيتنا كاب سعوديه دق قال مصانير كاب هاجر سعوديه تبهدل دغزي املاح تاسبيتنا يبحقي دفقرا صلوتنيا دبهنير بك
هي بحق سنة يكون لرأي أب كل نجر ود تجاب أجيب الله يفكراي أملاه إذا ناب تشرش متعوي دحزنك أب تشرش مصنع حوزي أب تدا قم تولدت محبر أملاه مصنع حوزي تمرتزي بمكنوان بزي مكنوان يكون إذا قلت فقر أملاه سرح قبل كان تمرتي قبل كان سب أيكا عيم سوي تهاجري فاتك دك هاجري فبغا أبشن كذا الله هو يفكر كأب لك اللهان رأيي يا خمسة فكر كأنا مسكن دم ودي تحك بالنعهر شم كأبت دم يرب لك اللهان شم كأتلت كيفون يرو سليها خبل بك أنا دكر من نجر هالشيء تصحف واتخلى بيتروس دلا ما لا أختسي يجرمو كويل ما لا أختي يجرمو مغنياتو نصهم بدلين أنتاني باللمن جن ما تحاولك زارب كله أيوب أربعة عشر تحمشة نما لأختك أنت رخ والله ميلو قال ترخي بالله مجزي أبينا ينحفمني ندك سبات أبينا هوت أبينا يلايف نيرنا بدم ودو أطريو سب غيرو استيل مش كامونا عنا جزي أبينا يقرمو نازم مدحان نزيز دي بيكام واندر نبي ما لأختك كري وهررو ليلو بك تاعين السبات يمس ساكم زي دفكر حلو وام تباهلهم كالله قارد خنوا وام بحالو تتعب قلهم تواقو لهم قاب بحالو what kind of love it is ملأخت زحتو بقلة تقلت لك خمي أملاه أفكرن ناتي نقرأ تغنونن دكي كم زغوينهم حداري أفكرن تتولهم تقرم بلك الله خانه you know what يريئي لك زي أبير بزي ما أخاك زي أبير أي كؤلو لني بلك الله خانه أبينا يبوت أهليهم لهم مشت تنعسرت نتوقع مرأينا أبينا يسفر أهليهم أملاخ يفكرك كيف لك الله أب حدش كدان متي خاخا أجزي أبي هير أملاخ سماي مدرز فتركا كالي كالي مزراف قريفكم قلاتي أربعة شدي شرعيوة نتي أبا أبوي لنا تسوع من فسودنا بلبنا لأخو إدبل أبو أجزي أبي هير فازر ترايكون داد يخا رأيوة تقال أجزي أبي هير تايب لالله أبو ترايكون أتنا إنجليش أبو أبو إدبل أفتنا تقرينيا أتنا إنجليش فازر إن داد ننبيني Father and that none be new. Ab English inya father and herda ilkum waladi. Like a dual deca father bahafish. Walidika hansa msra eka. Galagalium maasu ya leni rahade. Deca. Miss Anasa. Mr. Tanse Irayo. Mr. Tanse Irayo. Mr. Tanse Abu Irayo. What the Israel Amet coin told you? What the hell the catabail is a hiji? فازر إز بحال فازر إز بحال إت دحر مستفات حتى سويت دعبيو إماجن كتحرس كلا تقبل دعبيو تريد دقوره بمولو زين طيب بحال داد كربا شنو زفلتو ترون زفلتو أب شنتو زنبره أب دقة دقة نبره أب نات دقة كل كل زنبره أب كل نقدر حقفه ده عليه إز داد بحال أجزاهير ناتكم فازر ترايكونا دادي داد بابا ناتكم إذا قالت أربعة شديشة أبا أبو إلنا نسوع تبرك أن أسمر له أبا أبو إذا أبا أبو مالت you know أتنا يماتوس إسران شديشن لوك أس إسران سلسنتر إنايا كريستوس إيسوس كريستوس إيسوس إلهي إلهي لا ماكس سبكتاني قبل كله أعطينا إنجليز تأذبل فازر ترايكونا تبل بابا بابا إلوه بناء عرمائك ناي كربات أوعيتيو ناي دولة رو تسب ترايكونس ناي زعبيو مسوغنا إزنا بره أب كل تشوكو من زرورو بابا إلوكم تسوعوه كما يتسوعوه كواتير نكزيابيه أنا نسخاتكم إني بلالوخ أنا كمتن كريستوس زفكرو إزفكرنا تيلوكم تايتولو تاشا عاي نتبي وانجيل يوهانس عصر شعسران شوعاتم رأيو بتان عايز أفكر كان عاي نتفقر أفكره نعهات ألي إني الكاتا جميت كأجزي أبيس نودخت ألي قربوا بلك الله كما يلو بتانا عايز أفكر كان عينة فقري بتانا عايز أفكر كان عينة فقر فكره نخرستوس أفكرون نعها أفكرون حدا يو بتعمي زكر مزي كسع كم زمر الدع بيسو سبقته لو معت من الله بليس من فزئتهم سبق ناس معكم رأسهم أيت خننون فقد بيت كريستيان أيت زرو فقد يوتيوب أيت تو فقد فيسبوك أيت تو أنا إذا وات الكاميرا أبز وات إكا أتو أجملك نجرك يا محرة أملك فراملك نجرك يا حديث برت نجرك يا أزر وايس هيت هاوس وات يا خاطري بك كنا بريت هتحجي كخنني أنا
እግዚአብሔር ርሑቅ እንዳበልካ ፍርሃት አምላክ ብዝብል ጉልባብ ርእስኻ ትኩን ነተፈቲኻ ይከም ጋብኣት ኢሳብትዩ ንወንጌል ኣምላኽ ክንሓላሉ ኮይ ንኽእል ኢና ጠበቓ ኣምላኽ ኮይና ህዝቢ ኣምላኽ ክንኩንና ይንኽእል ኢና ስምዑኒ ከምታ ንዓይ ዘፍቀርካኒ ከማ ኸዓ ንዑፍቀሮ ኢሉ ንዕኦም ኣፍቀሮም ኢሉ ክፀልኣኒ ድብል ግምተ ለክሲ ንወዱ ክፀልኦ ክእል ክትብል ደለኽ ከኣልየን ንኽእል እግዚኣብሄር ክውጣዓኒ እግዚኣብሄር ከልግሰን ንኽእል ተልካሲ ንወዱ ኸዓ ከምኡ ገብሮ ክእል ኢኻ ትብል ደለኽ ኖ እንታይ ይብል ኣለኹ ታ ሸዓይ ወዱ ከም ዘፍቅሮ ዓይነት ፍቕሪ የደፍቅረና ኣይክእልን ዓስራይ ስለ ዘፍቅረካ ክፉእ ክገብረካ ኣይክእልኒ ስለ ዘፍቅረካ ክፉእ ክገብረካ ኣይክእልኒ ንደቂ እስራኤል ክምዕዶም ከሎ ብዘካርያስ ሸርሻይ ምዕራፍ እግዚኣብሔር እንታይ ኢልዎም ንብፃይኩም ኣፍቅርዎ ክፉእካ ኣይትሕሰብሉ እንታይ ማለት ፍቕሪ ክፉእ ኣይትሓስብን እያ ንብፃይኩም ኢሉ ኣፍቅርዎ ኢልዎም ክፉእ ከዓ ኣይትሕሰብሉ ፍቕሪ ኣብ ዘሎ ክፉእ ምሕሳብ የለን ሪል ስለ ዘፍቅረካ ብለካ ኣለኹ ንዓኻ ወዱ ስለ ዝሓምሸሸልካ ምልክቱ ንዓኻ ክፉእ ዳሓስቡ ሓሳብ የለን እግዚኣብሔር ስለዚ ኤርምያስ 29:11 ኣነ ኢሉ ዘፍቅረኩም ፍቕሪ ኣነ ዝሓስበልኩም ሓሳብ ስፈልጡ እጆኹ ኣበይ ኣለው ግን ኣስተውዕል ኣብ መስቀል ኣለው ኣባትኮል ኣብ ባቢሎን ኣለው 7 ዓመት ኣብ ምርኮ ኣለው በገኖኦም ኣብ ዕበል ሰቂሎሞ ድምፂ መዝሙር ጠፊኡ ቋንቋ ኣሽዶድ እናተለማመዱ ከለዉ ኣብ መከራ ከለዉ ድሓን ኣነ ዝሓስፈልኩም ፈልጦ እየ ኣፍቅረኩም እየ ሰናይ ነገር ዝሃብኩም ተስፋ ክፍፁም እየ ድሓስብ ዘለኹ ኢልዎ ስለዚ ኣብ ባቢሎን ምህላዎም ኣምላኽ ፀሊእዎም ማለት ኣይኮነን ኣብ ምርኮ ምህላዎም ኣምላኽ ፀሊእዎም ማለት ኣይኮነን ኣብ ፀገም ምህላዎም እግዚኣብሔር ካታተሎም ኣሎ ብሴፍ ማለት ኣይኮነን ኣነ ፅቡቅ ኢ ድሓስበልኩም ኢሎዎም ሎም ምሸጥ ኣብ ናይ ስፍሪ ሃሊኻ ብስራት ኣለኒ እግዚኣብሔር ኣፍቅረካ እዩ ኣይኖው ኣብቲ ምእተው ከም ዝበልክዎ ሰበኽትን መምሃራንን ከም ዝግባእ ናይ እግዚኣብሔር ፍቕሪ ክገልፁልና ይክእሉን እዮም ተወሰነ ሃይላይት ክበካ ድኽእል ኣነ ከም ዝግባእ ከ ሎሚ ትፈልጦ ፍቕሪ ኣምላኽ ኖኖ ይግለፀልካ እምበር ኣብ ፅባሕ ይግለፀልካ እዳበርሃልካ ምዕማቑ ኮ ኢልዎ ምስፉሑ ምግፉሑ ናእምሮ ኢልዎ ሓለፍ ዝብሎ ፍቕሪ ኣምላኽ ማለት ብእምሮ ክትብሎ ክሰብኮ ክትምህሮ ከተረድኦ ኣይትኽእልኒኻ ፍቕሪ ኣምላኽ ፍቕሪ ኣምላኽ ሰቢኽካ ኣይውዳእን እዩ ምሂርካ ኣይውዳእን እዩ ዘሚርካ ኣይውዳእን እዩ ኣረዲእካ ኣይውዳእን እዩ ድግለፀልካ እዩ ኣብ ፅባሕ እትግረብ እብለካ ኣለኹ ኣነ ሪሊ ናይ እግዚኣብሔር ፍቕሪ ሓደ ሰብ ተፈቒረ ኢሉ ፅሓፍ ተፈቒረ ኢሉ ፅሓፍ ሓደ ሰብ ነዚ ቅዱሳን ደይከም ዘበና ደይከምዚ ግዜ እዚ እቶም ኣቦታትና ናይ እምነት ጀጋኑ ንበዓል ሃዋርያ ጳውሎስ ናይ ኣምላኽ ፍቕሪ ምስ ተገልፀሎም ብመንፈስ ማይ ሎርድ ምስ ተገልፀሎም መንፈስ ብለካ ኣለኹ ኣነ እንዳረዓዱ ክዛረቡና ከለዉ እንታይ ሎምና ፍቑራት ኣሕዋተይ ብኣምላኽ ተፈቐርኩም እንዳበሉ እዮም ከይዶም ብኣምላኽ ተፈቐርኩም ኣሕዋትና እንዳበሉ ተገሊፅሎም ክኹኑን ይክእሉን እዮም ንህዝቢ ኣምላኽ ከዋርድዎ ይክእሉን እዮም ንህዝቢ ኣምላኽ ድባኣስተሎም ማእከልና ማሕበር ክርስቶስ ኢሉ ክርስቶስ ከምኡ ገይሩ እንታይ ገበረናን ኣይመሃረናን ቅዱሳን ኣሕዋተይ እንታይ ኢሎም ተዛሪቦም በዓል ጳውሎስ ፍቑራት ኣሕዋትና ኣቱም ብኣምላኽ ተፈተኹም ቀዳማይ ሰሎንቂ ቀዳማይ ምዕራፍ ኣቱም ብኣምላኽ ተፈቐርኩም ኣሕዋትና ኣስማትና እንታይ እዩ ብሎፍድ ተፈቐርኩም ብኣምላኽ ተፈተኹም ኣስተውዕሉ ቀዳማይ ዮሃንስ 3:1-2 ንረእይዎ ቀዳማይ ዮሃንስ 3:1-3 እንታይ ኢሉ ኣቱም ፍቑራቴ ኣምላኽ ሲ ውሉዱ ተባሂልና ክንፅዋዕ እንታይ ዓይነት ፍቕሪ ከም ዘፍቀረና ምሮ እዩ
رأيو ما رأيو إذا نورمالك كابت كونتكس أو تخاف فيلينج تحويس كله سلته كأخي مثلكم رأيو ما رأي رأي ليل رأيو لي رأي لي تعنت فقرف كرنا رأيو ما يعتمد سكي بوست كبر وتقال تا بوست تقال قدام يوهان سلست خاب حدا قدام يوهان سلست خاب حدا سا بوست كبر لي قدام يهون سلسته خب حده انا سفرك كان اوكي كانت قبل الله كانت مقبل يا تبارك نو يا ملائكتنا يا سماي زمرين كنا زمر الله اي يا ناوي You know, ناي سبات اما لخغتا بزعبا رومانتيك بزعبا سباو فقرو قرو كزارة رومانتيك نيان تارتو تافقري فيليا دبهال كفلادلفيا دبلك الدوطة نحوات فقري إيروس ناي فاميلي فقري ناي حبرة سب ناي عالم ناي هاجر فقرها اللو اذي كدما قونات اللو سئل كاي كونن إذا فقر إذا مس أملا فقر مود دارم سباك تقدر من نعم. إذا مخنات على الله وفكرك تغينه. بمخنات فكرك ويبيت صبو ويزومدو ويود عدو ويجنزب تبو ويدما مسوي تخار خصب ويمسوي تقمة صب ويحد أوان صب ريزنا الله مخنات على الله. نايسب كابسب نصبي. إذا نعملا فقرك. هاليلويا. بزي قال قد ما خنت اوكي فقرا املح عند حتى ردينا ابي وطنا دم برخه تصحفو برخه حيل مردع فقرا املح تصحف حجي حيل مردع فقرا املح كما صنحنا اب تحتي تصحفوا برخه حيل مردع فقرا املح تصحف حجي ثانك I can't even see Amir Bahum. Rah, happy in Ilatonina. And in a new Zabiheri line, come to Samiwa. Tunat comes me, had had a gazette, but no going to Macumano. Frustrate, hard dish at half. That is half for the Lomer Gundu, Saint Andu, Beta Savagium, I don't know Abhamalaga, Tai is not a bird, allow not Amlaham Sahom Zelo in Sumac. راح حبي لني لاتيون انا غني لك زيابير ولا ريت كون ولولا اي ترى رحنيا هذا كي جينا غاطيموا كم سيت ابراهيم نودا راح حتى زغدت ولا راح تبي لا تيلو انا غني راح رحني كومي كون كنا ني افكرني مو انا غفني دكت ايشي قطره حاده اذا ندحر ترديكم مالتي مجمّرة قصر حادة لو من نرد دعنا تبيه إذن دي حتى رديني أتسأل خمسة فكرة نرد دعني لكم تحفو ناك زي أبير فقرة حنسة تترديكم أتسأل خمسة فكركم رد دعكم سدوي مجمّرة زفكركم أفقرة دي حتى ترديكم أتسأل خمسة فكركم كرد دعكم رومي حموشتك بحادثك بحسرته رمي حام مشتك أبحرتك عسرته أبحدر دعته وادك نستيو أبحدر دعته وادك نستيو في الله ملك عت تقوينا تقوال نعم النت ملك عت تقوينا تقوال أبحيو الزمنا أبحدر كلا رئيسها بدم بتريد تجبرك قدام أي مخنات كلا أي مخنات كل واخليو كابت حدا مخنات عجن إن كي سوى يا خيط الأول الله كابت جمتات ناتو شنو أتبي عجلة بارت فلتيا ملك عريقهم ذاته
بقال بارت ملكا عخم زفتوا بقات عميتات قلي تلالو ويناتا ناتا خاطر تاري اللو روي خايب دقى مالتي تزرق ساتري تقبرا اللو عميناتو دفكرا من قدي ندحر داعتا سيرا فقرق النسخيلي نزيو أبع علمنا فقري ودي أدبل ترا قال دخول مالتي فقري ودي مالت ريزن نيرو ما بقسن نيرو ودفكر كوا ما بقسن نيرو دفكر كوا توديو بك قدم هاقراو نيرو قبلهم قزارو خلو حجي تلكم عاي كونن ناتو تقلباتو زري أزنا برد دقي مخيري أسنا زخيل نالبات وي قنزب اندحر دعا سب آي رئاتا مرعاتو أمو اندحر تأرتير وابزن سبيتو بيوت مساء قتل تهاب تقتل كم زلو فلتي بتعام اسنعيو هادي كاتاتلو اي فال واندي كم تقرفة فلت بخالة أزارة ربا مسبوزي حق ريتا قورو لي فغرا أملاح دريخنا أب حدار دمت على يمس لن حدت كنكون نخيلنا مبزحتنا رئسنا اندحر رئنايو سام ريزنا لنا دك سباتنا قل ريزنا لنا وي منفس هاو النتا ترايو وي تسولو تا ترايو وي مقل قالا ترايو وي تملكا ترايو وي قنزبا ترايو وي تمرتا ترايلو وي عليتا ترايلو وي درجة ترايلو وي دك حد محبر وي تعابيات ريزن اللو سلازو خبت اسك سبرت خوي نخا ريزن اللو اتدف كرنا اللو مخنيات سلازو اللو نفالا ليلو خا مخنيات اللو ما يكزي عبير فقرة تلي رديئنا فالله فقرة عملاقنا نترلنا تريبتي أتسأل نخوص وحوص هيكونن زي أبير تراي وحسو أوكي ناك زي أبير فغري نحر تردي إنا أتسأل خمسة فكرنا ردعنا نمن تاي تدعيلنا رومي حموش تغاب حادثة قاب عصر تياتبل جنا أتسأل أتغل لناس لزفكرنا جنا دخومات كل لناس لزفكرنا جنا حتياتي نياتات كل لناس لزفكرنا أب كم زودقات كل لناس لزفكرنا سي كسأل عنا دخل المغنيات يا بلن حجي نمن تاي انت تاي ريو خدف كيرنا ايخا مجمريا واي كام مجمريا استاي ترايكا اني قلي اكزي عبير قد خباي رحيقي مسايين ان اكزي عبير مبرد اكزي عبير سفتون دولسا انت خام مجمريا تاي مرأيني ركايو تاي خام مرأيني ركي انتاي مرأي خنيرن نعي بيني ملك عدو خمتي خايخا بيني ملك عبتي خاها مجمريا رومي رأيه وازا قدامي تقطر زارة بادلو حام شايم عرافك بحال اسقع عصرته سلزي حاتي اتنيتات كالناس لتفقرنا دخومات كالناس لتفقرنا سألعاتو خول الناس لتفقرنا انت ارمن قدن حسا ولكن فقط رأسنا اندخلنا حسومات كالنا نايمسك الملفتنا نتاقنا ايو خلنا دحر فقط علم داخلنا حسر سيطان نفت صمنا نسقانا دابنا برنا خلنا بخومو هيا بخومو بنس أستاذ فكرنا كتسأل أننا دخل ما قد يولن حج لك من قد يولن اكزي عبير نات بين اي ريزن لو مشت صحافو أملاخ نحوارو اي تسأل أني بول بزال ألم أو يفكرني كتسأل أننا دخل ما قد يولن بك صحافو زانا قرزيا كتسأل أن أي كئل النعي من قد يولن اكزي عبير كتسأل أن دخل من قد يولن نا تخاف كران دخل من قرس لزي نورو كوم هزبا أملاخ يرد أكو مساي دي اللو خوينو صلو تي دونجن دي تسمع خوينو ولا دي بلي أنا خوينو كم زيلو سب آيات لزي مرد أملاخ فكران نيو أي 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 كمون كمون منم زي بالناس لتفتنا منم ما قد قزي أبير كتسأل عنا من قد يولو حدا قزي كم زي دقات منا قدسان حوات بك أخمزي كابوسوح ما عاد دوت أنا سبات كنسنا نحنا نعملاخ النفوت طخابينا ما عاد تحفيدو تيناسي نحادة سب وين حانت سب وين حادة قلقال نحادة قلقال نخون ننكا خمزو كوي زيون قل نو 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 يس هاي كووني كابي كم دوت أخاري كلا أنت بي تتقص صحافو رومي حو مش تخاف حارس قعصرتي ليه كلا أنت بي بفتصم اجزي ابي ركز لزفكركم حنسا انا حوار تزفكركم دقي مو طلعكم كم زي كلنا لنا كلا أنت بخا فتصم اجزي ابي ركم زفكركم تردئكم
تن عنتو يدرى أنا ين عسر تنت نحتردي إنهم أبزن دقي من أن رئن عسر تنت بك على أين تقدم لنا قرت الله فتصم لك زي أبير فقر مسك اللي حدا أتيكم أم من فسكم حدا الله خلا أين تبين رئن زي أبير سمسك أنا يخون أي تفرحن يخون بفتصم أي تفرحن أب كرمي أفكارهم تفرحوا فرحي يبلكم كل خي قبرن إن دابكم تفرحوا فرحي يبلكم يقر ماكم يوم أب قدام يوحنس 14 شمونت اللا زقال قدام يوحنس 14 شمونت أب تافت سمت فقرس إلي يوحنس إذ يوحنس إذ بايزو يكرو إينا الحر ناي فقرس أبا خاي ممهري يوحنس أب قدام يوحنس تراي حموش معرف تحف الله أب قال أي يوحنس تراي حانت معرف تحفو أب سالس يوحنس حانتي شو عادت معرف تحف لنا له شمونت معرف تقال لا تحف الله يوحنس كله نتحف مزعب فقري ناي متحف قدس ما مهران كزارو خلو شمون تدق طريب زعبا فقرة صبه كله سبي نبعكم نبرئ مزارو دا اتوه نقر فقرة راي ناي كزي عبير فقرة ساتي ووي كاب كلهم عصر تغلطة دك مزامورتي سلا تردو زحاك ازي اب اف لبقوي تايش دفيرو كنت رأس حيلي زنوبرو اسيو ازي اوهان نزتاي لنا بتغك الاملاق كمزاف قرة تردو اسابيلو اب تحك انيا فقري فرحات يلن تحك أن يفق رسلو نفرحات أوتيا تبارر قدام يوهانس 14 شمونتا فرحاتي بارر سكبر فرحاتي بارر حانت سبيتي أنا تشئرو خمزة فكراسة بآيات فليتا نخالك أخم زير اندحر بسي حاتو كتك أباطرولو أي تقادلني نون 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 أي تقادلني تايدا ايوه تلسم معات زاربو ناد ديفرنت ديفرنت ايكونن غينا تصبي خمزه فقرات تصبي خمزه فقرار دا ازيدلي اي كمزه خون اي فوتشم ناب كالي كمزه كيد كمزه فقرا بصي حطولا ازلو مودب دكنست سغ اتلوا انسام كيس كن ببزح فرحات حزو كابان لعل خال دكنست كابان لعل ابو عد كابان لعل فوتوم سبات اب جمت ات تخوين فرحلوا فتصم اغزابير كمزه فقراكم نترديكم ونيوم ساقم كم ذا لك زي أبير أفتحك أن يفق رسله فرحات تبهان أو تياء تبارو روي أيل فرحات يبلكم دل أخي قبران لك زي أبير كي قطعان لك زي أبير كي وارداني كي ينو يلن He loves you حمعنا يقوار بلاني بولنا عخ لك أنا رئي الله أمنتي داد عبيت باس دوم جاتن ندولس امنتر اغات يومن لو نباس دوم جمون املاح ده حتو داد نداولو تعنت قربتيو تعنت مرداي نحنا نغزابير زي بحري اوخنا شكمون نغادل حزبنا حدا غزي كاب تعبابي انا تلعله نو غزابير مالتكو كمزي ندحب داد ديلكا وي بابا هلكا غزابير قربت هلكا كمزي نايزومونيو غزابير ايدف نغزابير مخدفرو ما يتخلني خب مسروت سال ساي اتصب بي خمزه فكره كان دحر دا فليتك اتصب كي غتقربو صلوتي صلوت ناي لما ناين ناي تو خاباين مسمر ايكونن صلوت غداي كازم صاكا كيز ايكونن وي كيز كاس حمدم صاكا ايكونن جاست متطرس لا تفكرو طاك تعلل تبت اتصب بي اس لا تفكرو داويت متي صلوت بلا دبره وقزي أبيهري لحدوان حيلي خاها يفقرك هاي تمتس كيز دي بلكا مالك كيز دي بلكا أرسولة دي بلكا فراهات قلت أنا تمتس تبك مسو I love you دا بلكا ويت يا أبيهر كم زفكرك يوهانس رأيوه عسرت حد لك مزامور تسي بفرحة رأمني يصدر إيواني رم انت هون كتب بحالو تقني حكم طب ولم اي والا حانتي اي والا حانتي يوهانس قن فقور ود مزمور ابزي استوعلو فقور ود مزمور مالت نيوهانس كريستوس كاب كلهم ابليتو يفقر مالت اي كونن انديو بفقر درجة كاب كلهم دك مزامور تابليتو يفقرون كريستوس يتروس زي ابير املا اي من كريستوس كم زفقرهم بمولهم فلا يوهانس قلنا عوخم زفقره أتبقنا تشير الليرو ملك كتر أيو
እንበአር ቀዲሙ ድመጽ ዮሐንስ አይኮነና መድሃን ቀዲሙ ድመጽ የመጀመሪያ አማኒ እንድሪያስ ይው ካብ እንድሪያስ ቀጥልኩም ደሐር ድመጽ ጴጥሮስ ይው ደሐር ጴጥሮስ ይው ባለ ዮሐንስ መጽየም ግን አብት ምርዳ ፈራ አምላክ ዮሐንስ ሩዱ ነው ሕተለን ክርስቶስ እና በለመጽ ይህ አብ አፍ ልቡ ተጸግዑ ሕሽኽ ብሎ ነበረስ ይው ከሐቱ ወኸይተረፈን ክርስቶስ ቡገረም ሐቱ ወኔረ እንታይ ፍሊ ነገር አለ ወይ ዮሐንስ ወል ሐንቲ ፍቅረ አምላክ ተረዲ አጥያ ክሳ ከመ ከም ዘክሮ ተረዲ ወይ አምላክ ከአህድሪ ድቦም ነቶም በሐቅ ከም ዘፍቅሮም ፍቅረ አምላክ ተረዶም መጨረሻ ክርስቶስ ኸይል ኮሎ ጴጥሮስ እንዲውዒ አለው እንደ ደቀ መዛሙርት ዮሐንስ ይለው አቤት ማርያም ሐደራ ዲኸ ያህዛ ይለው ሐደራ ይለው ህያው እግዚአብሔር ሐድ ሐድር ድዋሃብ ፍቅረ አምላክ ተረዶ እግዚአብሔር ዘአምኖ ጾለተኛ ጾመኛ ከገልግል ግን አደለው ገለገለ ይኮነን ታዳ ከም ዘፍቅሮ እግዚአብሔር ተረዶ በዚህ እግዚአብሔር አመን እስከ ጻፈው አምላክ ይፍቅረኒ ፍርሃት ድባል ይብለኝ ገለ ኸውን ገለ ኸወርደን እዚህ ስጋት ይብለልኩም ጻፈው እስኪ አምላክ ይፍቅረኒ ልኩም ጻፈው በኢየሱስ ክርስቶስ ቴንክ ዩ ያ ጻፈው ላይ እግዚአብሔር ይፍቅረኒ ቴንክ ዩ ዋ ካብታ ሓደ ኩሉ ሻ ሕጉስ ትገብረና ዓይዚ እዩ በቂ ፍቅሪ ኣምላኽ ተረዲእኒ ኣይ ነው ሃው ጋድ ላብስ የስ ፍርሓት የብልኩምን ሰይጣን ገለ ገብረኒ እዩ ሰባት ገለ ገብረኒ እኦም ባዕሉ እግዚኣብሔር ገለ ምንም ከም ዶይ ትኾኑ ፍለጡ እግዚኣብሔር ኣፍረኩም قدام يوهانس 14 شمت ثانك يو سي جمر بكبات سيالكم بكبات اكزابير سلال يحيانا نبات يحيانا نبات سي ورقو ما نرقم جان سمع عيام ونقتلينا بكباتو جمرون ካፍርሓት ነፃ ዝኸውን ህዝቢ ወፃእ ኣሎ በኢየሱስ ኖሞር ፍርሓት ፍርሓት ናይ ሰይጣን የለ ፍርሓት ናይ ሰብ የለ ዋላ እግዚኣብሔር ገለ ገብረኒ ኢሉ ፍርሓት የለን ብፍፁም ስለ ዘፍቅረካ ሕልወካ እዩ ስለ ዘፍቅረካ ከነኸነካ እዩ ስለ ዘፍቅረካ ኣልየካ እዩ ኣብ ተሓቀኛ ፍቕሪ ሲሉ ተሓቀኛ ፍቕሪ ንፍርሓት ኣውፅያ ተባርራ ቀዳማ ዮሃንስ 4:18 ፖስት ግበርዎ ዝቓልት ታንክ ዩ ኩሉ ሰብ ሸር ይበሎ ነፍሲ ወከፍ ሰብ ሸር ይበሎ بزحات كفرحات ده صوتو عرف رزندرو ايو بكبتوال ارسابي لنكناي ايو بكبتوال وشو جبروتال قول فلابا تلسابي قول فلابا قول فلابا تلسابي قول فلابا ارني عمسكت لما ارام عرفات قول فلابا تلسابي قول فلابا Dinga satta suda wey yotana sarrat Good for lapa tinsali good for lapa Arani atkatsane manja marabat Good for lapa tinsali good for lapa Dinga satta suda wey yotana sarrat Lomi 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 Seitan hadaga wadiqna yeyna Hayyao gziyam heri Zey kowun Zey hannet ዘይ ሳገር ንህዝብና ኮለላ ቢሉ ኣብ ክስን ኣፍርሕን ድእቶ
جن مسح كرست جنس يلا خازن الجر أمين هو دبل نجر بحقنا نحن وصهم زمركنا كسلنا نحن وصينا هذا أملاك كفرحتنا تأخو تصال لهو كاب كل فرحات عملتنا أنا أملاك أنا ملخو يزبل تقال ذكر استنا بيتهم بيتزيو زي هنت زي تكم جن مسح كرست جنس يلو نا أملاك يا أي تبع عطا خوين اللي أي أسرع أسرع نا أملاك تبع عطا خوين اللي نهبس بأملاك فرحن دا زرعك ترو رايز كوينو تزب خيد نا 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 مور نا مور زي أبيهر بمنم تأمر أبلوكم الله حق خطفلت واقهم تحكي حركة توتاكم يا تبعه له أمن تحدش يوم جن ني أي هود في التأتين تمت نحزوم سلاز نبرو حراي وتأخو من جناي لهم من فصام حراي وتس تي نفسهم جنت أسير له سلازي كس بقص عتو عمتا ده وصد في التأتين ديو كس بقص كأخ بق وتسي كس بقص حتي وخيد الله هز بأملاك نتأخو تعلو هز بأملاك نتأخو تعلو من فصو هز بأملاك نتأخو تيو أمره أجن بزحنا جرت أسيريو نزيو نتري منفصل حيلن بقعة فلتاتن تلك كله نفسي ملصو ناس أبز تخزن نجار له نعمتا تعرض حق هذا مثل تدقى قام من حتى نجيرو حصوت بيزوينا بحق قطو نيم غير كده تالو سلزبلو أفريس نايو وجي نايو لنا لو مشت بيسوس God is love كجزء أبير يفكرني ولا بيسوس نالبا سبات نت أقوم كوني سمع معكم سماش لا تقبلكم don't worry سبات بزعب انت حاسبو تولو سبات انا زا حاسب لكم حساب فلطيس لازبالة دا حاسب لك عبس لازخوان دسي بالك تايب لنخونو تيركا تنقيري قدم زمنات قدم سرات عالم زعبا خطا اوجي تايب لغا don't care دوسان لو مشيت الزاربا اللغا انا فرحات تقنتي توي خيت سالسا ينتبي مور ني املاح فقري اندا تغلصلكا اندا برحالكا اندا اتوكا دحردا ماتيو امنتك بحيل تسرح امنتك بحيل تسرح غلاطيا شدشته فقدي شوعته اب قدما املاح سي ايلو اشي اوكي يقريتا قلاتي حموشتي فقري شدشتي بغرستوس يسوس تا بفقر تقبر بفقر خا تسرح من الدعنبر قزرت ويزي قزرت حدا قزع يكون لني انتاي تا بفقري اتسرح امنت اتسرح فقري امنت كسرح تخوينا اخران كتقعز تخوينا منافسك توقع تخوينا نعلم كسعر تخوينا اذا امن زياب بمنتاي مساريحة بفقري اذا مالت اكزي ابير كم زفقره زي رد اسب ناملاك امني كني هياو اجزي ابيهر نا املاك تامنوا اي تخولون يخم بفوتس بقلق قبرا في وقتكم تامنوا يدخولون يخم كم زفقراكم تري ترديكم ريوا تقلا تحمش شدشه اتا بفقر تسرح بفقر بلا تعي من تنبر انت يكون نيلو لذي ام مصحف تيميتوس رايو ام مصحف سلنقي رايو فقرن امنتن فقرن امنتن امنتن فقرن امنتن فقرن اطابقوا امنت فقرن يحلكم امنت فقرن تحازا دابله نطابق انت ايو بتأمر كم زفكرك كاتري في الكايت عمنا نخ أبزي جوز علم رومانتيك فقر كاتر إخمه أزيا أزيا زي أبي رستمس كني كم زفكرة ملكتو سلة تأمنه نمبال أبدن دس بحر تر إخمه أم مركب أم تشاف أبتشاف دحرية أجدلي دحرية أبحريو نمنتايو دحزة تدعيلكم ها سلة تفكر النساء أمنا كأي عيت تدفع عن نخ أتمل دلخ علم كم يتردي وراي بتعامس لا تفكر أن نعي يا أمنك أجدل كم زيت أتوني وهي بقالك أفن ونتن ذاك نستعينا إذا ساينيو علم كم يمسحة أدنو أزيونا ما تشرشة كم زفكرة كاتا تردئ كاتا أمنو إخ سنناي كم زقبر الكاتا أمنو كم زبارخة كاتا أمنو كم زلوتا كاتا أمنو لوتا خم زمسالكا أبدك أخا أبحبرة سبكا مرقم حماء كم دي تريد تأمنو معاس كم زفكرة كاتا تردئك كسا عمقات طيف أرزي برهالكا بحيلي منفس كردس قل وا حدا اوانكو قلوخو سف سكف تولو نقرالو ميوق تولو نقرالو انتا مس اي تايو انتا مس اي هو تي تاي ايه تفقر املاح زي تردعك اندي اتاو كو دي بللي زاور حخميك نبرأي انتا ستاح كو دي بللي انتا حالاي كو دي بللي انتا دكاي انتا خمزي لما فرار يحمل نيرو ازو خلو معاسيها
ኣምላኽ ማዕረ ክንደይ ከም ደፍቀረካ ገለገሊኡ ኣብ ፀሎት እዩ ዳኣምን ስለዘይፀለኹ እኳ እዩ ስለዘይፀምኩ እኳ እዩ ገሊኡ ኣብ ተግባር ዕዩ እዩ ዳኣምን ሎም ምሸት ኣበይ ተወከል ይብለካ ኣለኹ ኣበይ ተወከል ይብለካ ነዛ ፍቕሪ እዚኣ ስለ ዮሃንስ ነዛ ፍቕሪ እዚኣ እመና እስኪ ነንብባ ቀዳማ ዮሃንስ 4 ሃሌሉያ ፕራይስ ጋድ ሎሚ ደስ ይብንሎ እስኪ ኣምላኽ የፍቅረኒ ይበሉ በኢየሱስ ክርስቶስ ፍቕሪ ኣምላኽ ትረድኦ ካብቲ ሓደ ሪላክስ እዩ ሪላክስ ዝገብር ሰብ እሺ ቀዳማ ዮሃንስ 4:16 ቀዳማ ዮሃንስ 4:16 ተቓል ከምዝ ትብል ንሕና እውን ነታባና ዘላቶ ፍቕሪ ከም ዘፍቅረና ፈሊጥናያን ኣሚንናያን ኣሎና ፈሊጥናያን ኣሚንናያን ኣሎና ኣምላኽ ከም ዘፍቅረና ፈሊጥናያ ኣለና ኣሚንናያ ኣለና ንዓ ሪል ከኣኢሉ ገላትያ እንድሕር ዳ ኣምላኽ ከም ዘፍቅረካ ፈሊጥካ ኢሉ ንዕኡ ዘለካ እምነት ከም ዝባርኽ ከም ዝፍውስ ከም ዘድሕን ከም ዝኣሌካ ንዓኻ ንደቅኻ ንቤተሰብካ ናትካ ካሬር ብምሉእ ከም ዝግደሰሉ ተኣምኖ ከይረኣኻ ተኣምን ተቐረእዋ ቀዳማይ ጴጥሮስ 1:18 እንታይ ኢሉ ጴጥሮስ ነቲ ከይረኣኹም እተፍቅርዎን ከይረኣኹን እተኣምንዎን ዘለኹም ፅባሕ ምስ ተገልፀ ብብዙሕ ክብሪ ከኽብረኩም እንታይ ከይረኣኹም ተፍቅርዎ ስለ ተፍቅርዎ ከዓ ከይረኣኹም ተኣምንዎ ፍቅርን እምነትን ምትሓሓዝ ኣለዎ ሪል ተኣምኖ ዝግባኣካ ስኩነታትካ ኣይኮነን ጎዲልካ ደሎ ኣይኮነን እመና ፍቕሪ ኣምላኽ እመና ፍቕሪ ኣምላኽ ከም ትባርኽ ፍቕሪ ኣምላኽ ከም ትምልስ ፍቕሪ ኣምላኽ ኦን ታይም ፍቕሪ ኣምላኽ ከም ትበፅሕ ፍቕሪ ኣምላኽ ከም ደስስ ዋው ሓደ ሰብ የፍቅረኒ እዩ ምልክት ቃሪእ ንመስቀል ወዲ ሓምሽለ ይበል ከሞን የስ ደቂ እስኪ እስማዓኩም እንድሕር ዳኣ ሃልዩ እስማዓኩም ተደ ሃልዩ ሪሊ ንምንታይ ሓደ ሰብ ፅሒፉዋ ነይሩ ፖስት ገይሩ እታ ጠቕሲ ፅቡቅ ገይሩ እታ ኣባሃላ እሞ ኣነ ዳ ኣይፀውም እኒ አና ኣይፅልኒ ሓጢኣተይ ህወተይ ናብራይ በዝሪኡ እግዚኣብሔር ኣነ እንታይ ይብል ኣለኹ ንሓጢኣተይ ከምጉደታ ኣብዕደ ኣለኹ እንታይ ደኣ እዩ ገለ ርኢካ ስለዘየፍቀረካሲ ገለ ርኡ ሳይፀላኣካን እዩ መፍቀር ዘይነበረካ ሰቢኻ ኮ ድብል ዘሎ ካብ ዘረ ኣዳም ተሸኪምካ ድመፀኻ ሕማቕ ዘርኢ ኣጋንንታዊ ዘርኢ ተሸከምካ ካብኡ ተላዕለ ባህሪኻን ባህርየይን ኤፌሰን ረእዮ 2 ደቂ ቁጣዓ ብለካ ደቂ ዓመፃ ኣብለካ መርኣይ ዘይብልና በፍፁም ምክኤል ተዝርእየና ነይሩ መቐርደደና ነይሩ ብለካ ኣለኹ ኣነ ንምክኤል እንኳዕ ስልጣን ኣይተዋህቦ ግን ወዱ ምስ ረኣየና ኣብ ወዳእቲና ምስ መፃና ብጣዕሚ ስለ ዘፍቀረና ሕጂ ገለ ጌርካ ኢሉ ይኣይ እግዚኣብሔርሲ ምክንያት ሓጢአትካስ ፀሎቱ ዕፁው ኣቢሉ እሱ ኮይ ድገርመና ኣነ ትንቢት እሳያስ 59:9 ኣብ መንጎና ናብ መንጎ እግዚኣብሔር ሓጢኣትና ይኸልካል እንዳበሉ ሳ ሕጂ ምስባኹም ኣንታታይ ኣንታ ነዚ ሓጢአት ካኣልዩ ንዲ ክርስቶስ ሰቂሉ ተበልካ ሓጢኣት ኮነ ዝብላይ ረእኹም እንዲኹም ነቲ ሓጢኣት ነቲ ማእከልና ዝነበረ ከልካል ኣልዎ ድብላይ ንበኩምሞ እንዲኹም ቆሎሲ 2:14 ብሕጋጋት ድገር ዝቃወመና ዝበእሰና ዝነበረ ፅሕፈት ዕዳ እዚ ጌርኩም እዚ ጌርኩም ነበለ ሓጢኣትና ዘርእየና ካብ ማእከል ኣርሒቑ ሸንኪሩ ሰላም ገበረ ፓቸ እዩ ምሳይ እግዚኣብሔር ይበል ክነግረካ ኣነ ደቂ ሰላም እግዚኣብሔር ምሳይ ክርእኒ ህንጠ ክሪኦ የደ ህንጠ ኣነ እግዚኣብሔር ማለት ከምዚ እዩ በቂ ዳድ ባባ ማለት እዩ ዳስዋይ ተቓልታ እያ ትብል መዕማቑ ክትፈልጥዎ ሃይማኖት ካልእ ዝብለካ ውይ ሃይማኖት ሰማይ ኣሎ እግዚኣብሔር ሰማይ ሰማይ ሴፍ ሒዙ ሓደ ፃዕዳ ሰብኣይ ኣብ መንበር ኮይኑ ናበለ ዝከናኸነካ ያብሔር ኣምላኽና ስኻ ሰማይ ዝገበርካ ምድሪ ዝገተርካ ኣኽራና ሴፍ ዳሓዙ እግዚኣብሄር ንስ እዋይ እንታይ ጌርና ከተፈራርሓና እንታ ወዱ ሰቂልልና እንድዩ ንዘይበርሃሎም ሰብ ኣብዚ ሓደ ግዜ ከምኡ ነረ እንዲ ኣነ ኣነ እትኩሉ ላይፍ ስለዝሓለፍክዎ እንዲ ሓደ ሓጢኣት ሰሪሓ ሓንቲ ሓፍትሲ እዩ ኣነ ይመፅኒ ክሪኦ ኮይደ ፍርሓኒ ትገልጋል ኢላ ከምኣ እንዳበረት ኮላ ረኪብዎ ኣጋጣሚ ንፀሊልዋ ተንበርክኸም ከለዉ ስልጣን ናትካ ክብል ጀሚሩ ሓይሊ ናትካ ብቅድስና እዚኻ ተፈራሃካ ፅቡቅ እንዲ ተቓል እታ ሓፍቲ
تخسا مسكت كاف تاجزا مس وصت بقطتا مسن برع على موخيده ابي حج خرسنا خطت سالنا ا امنت خط العله ديلنا هذا حد غزي نغيركم يكو اسكو يم دبالا شو دلو دمول سم يم سي نومكم لك الله نز مصحا قدس غنص يلوم تطابقت املاح بمثال سب كوني نوم يوم يدبل دلو انا ازي ام ملستت اليوم يوم زوم حواتنا زي امكم اللي سلوا تي سب نمتا يتفرا روحو انا حد نغيرك نغيركم نسب كافريدك افرارحك افكرك يا خاتم الصو فوري احيل دلوا اغزابير كاف فقري يتبال نزي من النتي فرادي امبر اغزابير فردي كونن اغزابير فرادي سراحي فردي كن مان النتي اغزابير فردي ديبل يلن اغزابير كن افقار ترى يتبالن فقري يتبالو از ايدنتيتي نو نيت كوندمن سبكم كودن صبو ايكونن بزقطه من نفس سكف مصحقو بسباخ مالت ملس تيلنا قال ايسترس لزلو نمنتاي بتازف قرنا فقر زين فقر كومودي حايشن سلازي نتاي بلا الله بيسوس كريستوس ندحر املاح كم زفقركم ترديكم سي بلا الله ها فرحيلن قال ايك تاامنو يخمن املاح سالس اينتبي فاصل هنتبي صولتكم كم تملست فلطي اخو تحيد ادنجي ودي ما صح اقول سيد بالمارقوس عسرت حد عسران سلستن سبختي سلزخونا نحناسي ممهاران سلزخونا يا عيسي اقل قلتي سلزخونا نحنا هواريات نبيات باستراس لتبال الناس كابتو هزب كزي أبير أبلوت ودفكرنا نسب ندا فرارحنا نحنا كوم يكونن عشا ودقاشي سيلوما زي أملاح صحاو بو مصلي لوما بحكي عشا ودقاشي كزي أبير صحاو بو مصلي بك فريند نعود حاندو لو بحكي كوم يكونن leave the people هزب كدفو سالساي اغزابيهر نايبحق اغزابيهر كم زفقركم تترديكم صولتي يملسطو اي ملسن حطو يقولكم ودن دحر حاتيتو ود ملس كوينو يسوس ابزحاتتو زبله بمولو يملسن لخم زنبره كامنتاي كفقر تلعله سلا زفقرو صها ازحاتت كاي زبله كله ملس تايدا ايو نتا فقر ساين اي امننا يعني يوحنس يبلالو تا فقرس امننا يان فليتنا يانينا وانجيل يوحنس رأيه واسكي وانجيل يوحنس عصر شعسران شوعتن وانجيل يوحنس عصر شعسران شوعتن كنت دانيال سي دانيال كنين معالتي تسأيمو عصران حدن معالتي اتمل اخ مسمت دانيال يقولون دانيال ييه ناي فقرق قالوا تسأل خمزة فقروا مال دانيال ييه ناي كنين مهيوو هنتا ولوس دانيال ييه بوزوح اندي دفكرة كائلو اكزيابير اوه سلا زفكرة كاس كاوتان مجمرا معالتك يا سميع كايو from the day for samia kaylo mali sel kaylo samia kaylo wolo nimemlas yigziabier process de ibetkum de hatember nimesma majemara ma'al samiakum iznu ay tsalu al igziabier nimemlas ka way menfasawun notkum levelkum tsbuq tadde koynu ay abakhum yetfa'akum takhoyu tneger tamatiu hisam kelkelkum igziabier aydelni ويكا اون تايم اب غزي يمديبو لنا عقصدلكم وي هانصكم نكون خال انا مملاس اغزابير زو صوم نسمع شمشو ولود يخم صوم انجيل يوحنس 10 تو 6 ايش اغزابير تمسكن يخون وانجيل يوحنس 10:6 كفقر 30 مصحفوا كفقر 30 صحفوا زياده كله كن تقال نصت كفقر 30 نعاكم انا كن وانجيل يوحنس 10:6 كاب 20 حمشن جميره خمب وانجيل يوحنس 10:6 كاب 20 حمشن جميره خمب اذا مثل انا غيركم بزعبه ابونا اخاتكم بغورز نغرلا انبر
بمسلا زي زارب اللاك زيخت متسيا بتام عالتتي أب بسمعي كتلموني يخوم نسخاتكم أنا كاب أملاككم زوات ساكو سلزا أمنكم من سلزا فكركم من أبو بعلو يفكركم اللمو نبو ما أنت أخوم كم زلمن أي بلني أي بلالو كساحجي لمن لكم حاتيت لكم أمسي لكم كاببو كاب حجيني نيوكين بلالو ها أبو سلفاتكم دلو فكركم سلزا اللسي نعيش لتقبلكمني نعيش لا تقبلكم في أفكاركم على وش إيش لزلكم سلاز كل بعلو خبكم سلاز خوانا أنا بكن داخم أحطني بك كم تا أنا بقعد تحتي تيو دم اللي سلاي زنا برا تايس إلى فارديا إلى يو حرايد بالنا برا تزاري بيز قبر زنا برا روق نيركم حجين قريبكم أو وش تأتيكم سلاز لهم بعلوهم تحتيكم يم اللي سلكم إيه يفكركم يمو ريوة تغل بك صلواتي غارانت اللوز كبالو صلوات كان من الله زد لعصر تنتبي قنز بلانا اي كبالوني عشرا من قدت متألك انتاي عينتنا قزار سهات صدق مترايو بيسوس سمي لكم زحاتتكم ووات أبا زي أبير سمعوا نمي من الله سلبلة حزوك زي أبير فقادو ديوري اك زي أبير دليتو ديو لك زي أبير دليتكم زي كونس دليتو ديو قزي او ديوري اك زي أبير أبزي تديكوينو سمعكم يبغدتا بسم يسوس كريستوس سماي تغفيتيو بسم يسوس خاء سماي تغفت بسم يسوس نخاء أتنا ده نيمو في جيسوس ولكم لا ساعة سماي قله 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 لي نعهم واي بسم يسوس نبع له خطك أمور لا يسنس توهيب كم حدا كلا أي نعاي كم زف أفكر إن خم ذهب إن مل سألت رحق نيركم نعوش تيس لزعتكم حجكن نعاي زفكر إن عينت فقرة لزفكركم سألتكم مل سألكم بغض تايلوم أنا محتاج هاد اللي بزعبه نفس وكسب شاري بالله Thank you. Thank you. Rabai. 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 Agzi abhir zallo wa kullu barakat. Maskal tasarha. Kihibakum. Ndhar. Fa'uru taradiyukum. Nabakum kumat sakhidi. Ti manfasaw barakat. Am maskal tasarha. Tabab amlaq. Tadika amlaq. Adisana amlaq. Raliz koinu abhiwotkum kigilat sakhidi. Taba'a. Efeson. سال سايم عرف كم عسى تربع تدرى أنا يا ولا نتات كله بسمة اسم أبوي مبرك خلوا خمس ملة أم منفسكم كذي أبير برتع أخلق منفسو وما أنت اللي بنا خمس كبرة حر تايلو كف أملاق مع معقول مسبحون كرد أكم مسبلة شو تايلو بزول من الآت أملاق تبتحوه تحت أرأي وف العصر شعته إفيسون سلست عصر شعته إفيسون سلست عصر شعته أملاق زلوا وبرخت زلوا حيلي زلوا سلطان زلوا مرد أن عقمن تخافل تخد كونو تفقر أملاك ترد أكم اللوا كم زفكركم انت حرقاتكم سي زلوا خمز بكم سي رد أكم شعيلو كساب زلوا زي أبير زلوا غلو تملعت أملاك دبهال كهبكم سدلوا يلو زي أبير كساب عزق تبوت حتى اللي على غلو مجمع راجن تفقر ترد أكم رابعي أنت حامشاي رابعي رابعي دي حامشاي كنت صحفوه تم صحفوه صباتي الزارب دلوه قل مسلني رابعي حامشاي اشي رابعي دي حامشاي صحفو ليسا بل كندي مخانا صحفو لي حامشاي اوكي حامشاي كابتي تحاسبون تقمتون نلعلي زي أبير قبر كابت صلوتكم نلعلي أبقى أبتا إفيسون سالسا يحجون كابعا ستة ربعات صاب عسرة فقرا أملاخ معماقون مسفوحون كردقكم أمو كسا عملقات أملاخ توصح مشيلو مستردقكم ها كابتي تتقليون كابتي تحاسبون نلعلي كقبر زكالو أملاخ بما حبرو سبحاتي خلنو طيب لالو تقرر إيوا إفيسون سالسا عسرة إزار بدلو كم زفكركم تترديكم اجزي ابير مسطا صلوتكم ايكونن اجزي ابير مسطا ارس صلوتكم ايكونن اما صحقرز لك كم صلي وتوها وحدت يوم تايدايو انبزع عزيزو انبزع عزيزو اجزي ابير كابل نسولومن فتو انت يا خاد اللي خامشيلو طبابن مستوعل نسول املخ فتو سلا زفكر اجزي ابير طباب مستوعل تريهاون طبابن مستوعل هابتن نفس صلاتون اقدمي يخونه دحرينا جستات بفصمكم زيلو غير يهو اجزي ابير فقرا املاح تترديكم كم زفكركم تترديكم
ካብቲ ንፅልዮን ኢሉ ካብቲ ንግምቶን ካብቲ ወርሓዊ ኣታዊና ካብቲ ባጀትና ካብቲ ንፈልጦ ንብሎ ኣለና ሰብ ንብሎ ዓቕምታትና ንብሎ ንላዕሊ ከገርመኩም ይብለኩም ኣለኹ። ድሕተረዲእኩም ፍቕሪ ኣምላኽ እንጆ ይግበርዎ እግዚኣብሄር መሰታ ፀሎትኩም ስለ ዘይኮነ እግዚኣብሄር መሰታ ርእስ ፀሎትኩም ካ ኣይኮነን ኣረዳኣኩም ፍቕሪ እግዚኣብሄር ተፈታዊ ሰብ የልኩም ፀሓፉ ሃዋርያ ጳውሎስ ኣይልኩም ብሎቭድ ብራዘርስ ኤን ሲስተርስ ተፈተውቲ ሰባት እንታይ ሎሚ ሰባክቲ እንታይ ሎም ኹም ኣይፈልጥኒ እንዳ እዩ እዛብቲ እዩ ገለገሊ ኢኻ እንጆይ ኢኻ ትገብሮ ኣነ ገርመኒ እዩ መርገም ኣሜን ድብል ህዝቢ ምስራኣኹ ሰንቢደ ኣሎ ክብለካ ኣለኹ ኣነ ፀርፊ ኣሜን ድብል ህዝቢ ኣብ ገዝኡ ደስተናግድ ህዝቢ ኣብ ደቁን ኣብ ዓለቶን ክሰርሕ ፍቓደኛ ድኾነ ህዝቢ ተቐበልካዮ ስለ ዝዓየልካ ማለት እዩ እንታይ ዓይነት ዑረት እዩ ነበር እብል ኣለኹ ሎማዓት ሪጀክት ገይረ የለኹ ዝኾነ ካብቲ ተባህለልኩም በረኸት ወፃኢ ዝተኣወጀን ተነግረን ምስትውዓል ብዘይ ምስትውዓል ኣሜን ዝበልኩም ካብ ቤትኩም ካብ ኣእምሮኹም በኢየሱስ ስም ካንስል ገይረ የለኹ ኣለዩ ኣልዒለ የለኹ በኢየሱስ ስለዚ ሓሙሻይታ ይብል ኣለኹ ሪል ናይ እግዚኣብሔር ፍቕሪ ድሕር ተረዲእና ዝኸውን ነገር እዚ ሻዱሻይ ሪል እግዚኣብሔር ከም ዘፍቅረኩም እንድሕር ደኣ ተረዲእኩም ድምፂ ጸላኢ ሰምዑን ኢኹም ናይ ብሓቂ እግዚኣብሔር ከም ዘፍቅረኩም ተበፂሕኩም ሞ ድምፂ ጸላኢ ኣይ ኖርማሊ ኣብ ሓዳር መፂኹም ኣስያ ተፈትወቲ በዓልቲ ቤታ እሞ ኣፀቢቐ ነታ ፍቕሪ ዝኣመነታ ቀዳማ ዮሃንስ 4:19 ነታ ፍቕሪ ኣሚንና እያን ፈሊጥናያን ኣለና እንዲሉ ሰብኣያ ከም ዘፍቅራስ በፂሓቶስ ዳኣመነቶ ሰብ ብጣዕሚ ዝኣመነቶ ጎረቤት መፂ ምስ ካልእ ጓል እኳ ርእናዮ ምስ ጎረቤት እኳ ርእናዮ ከምዝርእና ጥርጥር የብላን ብጣዕሚ ኣስሓ ነገረኩም ናይ ብሓቂ ፍቕሪ ኣምላኽ ንድሕር ኣብ መንፈስኩም ኣትኩም ሞ ኣሎ ምዃኑ ፈለጥኩም ተረዲእኩም ሰይጣን ገለ ጎድለኩም ከሎ ሰይጣን ገንዘብ ክስእኑ ከለኹም ሰይጣን ዕድል ክስእኑ ከለኹም ካብ ስራሕ ክትባረሩ ከለኹም ውላ ክስእኑ ከለኹም ምክንዋን ክስእኑ ከለኹም መጎስ ክስእኑ ከለኹም ኣይ እምበር ዶ እግዚኣብሔር ምሳኻ ኣለኹ ብላ ክህሉ ብጣዕሚ ኢካ ስሕኮ ተረዲእካ እያ ፈሊጥካ እዩ ኢኻ ዞር በል ኢኻ ትብሎ ነዚ እምኒ እዚ ናብ እንጀራ ለውጦ ክድካ ባይርሓቅ ዘማሪ የማነ ምሳና ቐኒዩ ና ኩሉ ሰብ ታታ ደስመር ኣላ መዝሙሩ ዛዓ ፍቕሪ ኣምላኽ ዝምር ነይሩኖ እንተ ደንጎዮኮ ኢሉ ኣንታ ፀላእ ካብ ማእከልና ውፃእ ተራዳዲእና ኢና ኢሉ እንታይ ዓይነት ወርዲ እዩ ዋላ እተደንጎዮ እግዚኣብሔር ሲሉ እታ ፀላእ ካብ ማእከልና ውፃእ ተራዳዲእና ኢና ኢሉ ተራዳዲእና ኢና ስለዚ ሪል ናይ እግዚኣብሔር ፍቕሪ ተረድኦ ኣማኒ ከም ዝተፈትወ ተረድኦ ኣማኒ ድምፂ ሰባት ድምፂ ፀላኢ ካብ ፍቕሪ ኣምላኽ ወፃኢ ብጎደሉኡን ብዘይምህላውን ብዝሰኣኖን ብዘየለዎ ነገር ኣም ፀላኢ ከዓ እትኸሉ ዕድል ኣይቦን እዩ ምክያ 7:7 ኣ ፀላኢተይ ኮይልዎ መጨረሽ ፍርዲ ኣምላኽ ተዛሪቡ ፍቕሪ ኣምላኽ ተዛሪቡ ድሓር ዋላ እተወደቅክስ ብዙሕ ኣይተሓጎስ ኢልዋ ተስአ ተስአ ከም ጭቃ መለት ክረግፀኪ ኢልዎ ምክያ 7:7 ስለዚ ንድምፂ ፀላኢ ዕድል የብሉን ማለት እዩ ሻዋዓይ ሻዋይ ንዩ ካብ ኩሎም ተፃረርትን ላዕሊ ኢኻ ትኸይድ ካብ ኩሎም ተፃረርቲ ኢኻ ኣብዛ ዓለም እናተዓወተ ድዕወት ዘሎ ገልጋሊ መን እዩ ተዳኢልኩም ካብቲ ሓደ ክራይተርያ ኣምላኽ ከም ዘፍቀሮ ተረድኦ ኣምላኽ ከም ዝፈትዎ ዝበፅሖ ዜና ዝሰምዖ ሓደ እዋን ደይኮነስ ኣብ መንፈሱ ተዋሃደ ሮሜ 8 ካብ 34 እንተሪኢኹም ትድኸስስ ደኣ መን እዩ ኢሉ ላዕሎት ሰበስልጣን ድዮም ታሕቶት ሓለፍቲ ድዮም መላእኽቲ ዘለዉ ድዮም ዝመፁ ሮሜ 8 ካብ 34 ክሳብ 37 ኩሎም እዚኦም ዘለዉን ዝመፁ ሓለፍቶት ላዕሎት ሰብ መላእኽቲ ዘሎ ኾነ ካልእ ፍጥረት ብሕጂ ዝመፅእ ዋተቨር ምሽ ሰብ ካብ ሰበይቲ ተወልደ ዋላ ካልእ ፍጥረት ግኡዝ ፍጥረት ካብ ፍቕሪ ኣምላኽ ወፃኢ ይዛረበን ኖርመል በታ ኣብ ክርስቶስ የሱስ ዘሎ ፍቕሪ ዝፈልየና የለን በቲ ዘፍቅረና ኢሉ ብእግዚኣብሄር ንኩሎም ዘለዉን ዝመፁን ኣፀቢቕና ንስዕር ኢና ኣፀብ
فقنا نسعرنا كاب عوتنا بعواي أنا أب زمن هوتي حنت نقر كزاربكم أبا قل قلوتي أب هوتي كودق مالت كدكم مالت كنكي مالت بالطعمي وحلمي جست حلمي أي تحسبوه هذا سب كوم إيه لننا تقر من دينات كايرو ستيلك سحجير نوسكا نوسكا ورقو ورب زحال كوين سمعاني له قدامك زمن ناتي قال ايكا انو كوب طعم تفتاو سبكي تفتاو سبكي كم اجزي ابير كم زفكرانو كي ادفلت اسك حدا سب تفتاو يقبل كاف سعرتي ادفلت بل انا تفتاو يلصح داسوي سباتك عف رابع عمتهم حزم دلو رابع عمتنا ندوسخنا رابع عمتنا قيرنا قال احنا داس الديفرنس ام لخصي ما عرخن دي كم زفكرانا يبتي حنا بك تفقر أملاخس فليتنا يا إنا سبيخنا يا ترى يكونن مهيرنا يا ترى يكونن أم بيبنا تجلس أتلنا حنس أكون تتجلس كاري وتقال دا تجلس يا تمس كاف سعرتي بتذكرنا أتبيعنا نبلت إنا شو مناي أزخم كم تفتحكم من دحر كم تفقركم فليتكم نخالو اوت كاخا تفكريكم تجمرو بخم عينت فقريكم قد تفكروا بخم عينت فقريكم تفكروا بطعمي املاككم زفكروا بزي ولا حدا قد ما خنت بود مسكن محمشاش درعي كم زفكروا تردو اماني نخال كتقل كل علىك الينيو حنت بوينت غزاربكم ابز عالم كل شيء عد زاربلو شو عت بليون حزب عالم خونان بقمت قمقم مس ولا حدا سب believe me اب كل ما املخ زاربو اب كل مدرخه تزاري ولو صلي ادب حالي بالله ناي مجمر يا صلوتي اب كل ما املخ قرب كلخو اغزابير بدفولتو دار عين زارب دلهو دصل ان انت لعل سبات مبراخي مجمر ابارخ ازي اب سماي صباح طبطاب كل اغزابير نسمع نغير بك يبل منات اي كلني او وش تي صل اسلزي لي رومي حمشت حمش رايوا فقري اغزابير بمن فاس قدس اب لبخم فاسسا يا هذا حدث يوهيو متى يوه مسيلكم فقرن نبي تغرسيان سرحن اي فلاليوني فقر مال الدموس لبك يوه نقول سم دافكر كاتريت خيد اب بتغرسيان دليتو بلاشو دليتو يعلو دليتو خم دليتو مغله سقط من تراي فقرن دي فقري تا فقري راي وا قدام ما قربت 10 3 غاب حرز قاشو منت فقري بعمصا بهايبلان يزب تايز حجي نت منفس ديد اللي بيت خشان دربش دع قرقر هزبد جمامع ام طق لا لا انا بحط قدام الرح ارب وزح نغير الله ليت زربه ازيتا نقله اي كون نيو فادام نزتاي لون تيتوس جناح مع قسط كفر وصا يكون ازي ازي اكل لاي فقري فقر بعمصا باه سلازي بلا otherwise that is up tafkro nusru hugun taqawam suruhi khan sab dabarash sab aykon dabarash nusab selezi adlezi fqrin mahdara bet khasan tafo omnezi bahada magad khodu selezi na egziaber fqrin hiralo romi hamush tahamushe bemanfas qudus hayla ablibna fasi saidbi egziaber fqru sama aykon dul ablibna idol bemanfas qudus nahna khriina khollo na egziaber fqra khabana khasbu kuwasdu allawam wala abz life ريومنا ديوم عبد الله يفري امنا خلو خلو ولا عبد الجري امنا سبات بحق بقتنا خصم بديو بالله من ريلي يا اغزابير مسكري حواتي ريومنا خصم بديو بالله عبد قتناس انجل كنباب الله ملاخ كنباب الله ندقطقط وان ستيفانوسي ملاخ كوين ترايوم يزبل جبت قبره حوارش ديشته كريو خلو تصاررت ملاخ كوين ترايوم بقى سبس ودي ملاخ كون كخطر راي لك كامبر هورر كوين كاخت الرأيو ويغتو لكو الله سنبت قول عكب سكرين تمتي خيام قال يوم سنبت يوم يعني قول عاسم بدا ايو مس قلعا اخوين اكوب قال يوتيب اب قال فيسبوك حانت الدغت كاهتا لا يتغلني ويم سولو تراي سخو معاينة فيس كنرية بالله تايد ايو جست لابلي فيس اللو سبات كاب قاس كاسي متحا قدس زعباك زي ابير قاس كزارة كله قاس كاس تسفى اللو ويلو قاس كاهر اخلوص تسفى سمعني لنا كوم قلو you know? كوم قلو. كريوها خلوسي هوب سمو عمال لوا عطاق انتو كبرتاك خلال لوا كريوها خلو فرح فرح رعد رعد كريوها خلو شبد بد كريوها خلو حجيغة تايخل تيلومخا عادنو انا منفس كم درخاكاك زي عبير مسكرناي
كبدي اشي تشعي تشعي ناي اغزابير فقري هاليلويا ابو لبخم اندحرالو ناملخ اندفقركم ياكم تمطو قدام يوحنس 4:10 شعت نسو مجمر افقرنا يموح جخ احنا نفكر يلو باولوس نحنا مسفلتنا ابداء اسو مسفلتنا دحا فلتنا يلو لذلك مركم زفقرك تترديك بالطعم فيدباك تهبيخ فقري بحانتي داي طغعني مستفقرك مسفقرك تفكر يخ مستفقرك تفكر يخ ريل نحنا ترديكم ندافتكم ندافكركم ندقربكم يخم تمط عسرين مجرشان فقري عند حرد اريلي ترديك هيا بيخاتخون ناك زي ابير فقري وهابايا تقبركا ناتوك زي ابير سلزف قرنا نعنا ونجيلي وان سلسة عصر شوشي حاد ودو كم ذهبنا نحنا خايدو قدام يا خانس اربعة احواتنا بتنا ايك زي ابير فقري سلنا فكر هواتنا خي ترف نبومينا الو لذي ناك زي ابير فقري تقاتيكا قنزب كاتب قزي خاتب هوات كاتب نبيت املاح تقلقل نقلقل تأملاح تقلقل كوتا كاباها دواتس نقرالو قنزبكا تحستخا فلتاتكا زلكا نقر سباتا امدلو انتاها بش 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 تبل بطبابكو ايو قاسلكا نونو بكا تفقر املاح سي كم زفكركا مزدرخكا مالاتي عسرين موداتان ابقى كم زفكركا اندحر دريخكا نحطان ونجلي خاص سبخ بتفقر كيف اريخان سبات تفكر حات اتنياتات يدن قدسو خايم فقرا املاح درخنا ايوه بفرات املاح تدرخنا وانجن سبخلنا فقرا املاح مبل عسرت حدا نتبي يعبدك تعبدي اما لا لخاخهم عبد السبب خاخهم عهد الزرر بخاخهم عبد اكيد فقرا املاح يعبدنا لول باولوس يو ار بلست لك كم كريزي بيرسون تدنس اماكن كتمه اماكن كتمه تبركخ زين امور نجر تكبر سبات ساعه سم برخ بسرعه توتس واي فقرا غزي ابيهر فقر ود كوسب فقر قالو كوسب حايم وند عبودات وصلله زي قدا فقر ود سبيريت الله فقر غزي ابيير مالته تبارخ زابير يبارككم حان تصلت كصلي للي نخلكم بذا صلت كفانوكم اداكم العلو بييسوس كريستوس من سلطانن صلي الله قبلهم مش جميرو انتم يكفت انت لبوم يكفت ناك زي أبير فقري يرد أيوم بحيل منفس قدس تتسني حقالة الله باي يسوس آمين تباركو يا أبير يباركم كدول تخيلكم كل التسالس تسب مسكرنات عدل كبير كأو توم نيام حارينيا كالك زي خقوبري عانتوي مجرش خقوبري لكم سلز نوبركو نحر كدوي لهم كالك زي خقوبري أمانتي سفح دبلسكم بدم يا مارنيا تنقاري وش بامارنيا قد لو جمر يالو دوسي بلاتشو دين بزياق قاتامي يلاك اني هبيا درقو يمسلن يالبومو لا كافلاتشو چلالو اهون كدكامان تار ندا يلقوط بلاتشو لمالتنو تبارو كدول دخل سبي دول عدل كوب ايه دحر يخن عاطينا اي تنكو بدا سي مسنجر بو بكيبرون انترناشنال ابوستوليك مينستري تايم سلازي اللي سلازي قلت عصر تخلطتن قلت عصر سلستن انو عصر تحدن عصر تخلطتن فيبراري ورح كلتة قلت عصر تحدن عصر تخلطتن اب كتما برن هاجرس يوزرلاند كونفرنس اللوخ متي اب زغلتا معالتزي ناي تمرت قزي ناي فوسي تنبيت من نقافن ناي تصقه يا بات اغلوتن خوني فلايكا امبارتيشن خوني مكفال حيل خوني يو ار موست ويلكم كتما سيوزرلاند فقاد لكم فلو تقبر سبات اب كتما برن اب هاجرس يوزرلاند كمتينا مالتي اب اوستراليا غروم غزينيرنا ده حلفه غزي ذا سيم منفس اب سيوزرلاند خوني تا ادرس تليفون بوستومس غبرنا يفتي ميديا تخاتاتلو ويخم اي ثينك دي ويل دي خسرت ليلى بزي اخذ ويل امه تعاصوا ايش دولي اي ثينك يا ادل تا ادل لغه ولدي قاتلي نو اجي قاتلي ادل تا دول حجي نغنا تليفون اخذ زامو زبر لا سمعنا
اشي دولي اجي سمع الله سمعكم دلو እሺ ጻፉ ወቅዱሳን ባዶ ባዶ 46 ሸዋተ ባዶ ባዶ 36 43 44 ድምጽ ይስማዓሎ ኦኬ What happened? هل تعتقد مش؟ أشي. أوكي. بادو بادو 46 شوعات بادو بادو 36 43 44 ميديا خا بوست قبر لكم الله ميديا خا بوست قبر لكم الله أوكي حجي صحفو حجي دولو عاد غيركم دولو مالتي ميديا بوست قبر لكم الله ميديا رأيو التليفون عاد غيركم فايبر دولو سغا عشعو قباتو يج أمرخ نبلينا مربك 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 اكسيا مربك مربك ناس نصيني مربك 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 عدد سمري مسكنا مولاي عبد ثابت عبد ثابت اشي قللتا بتا تليفون دولي بادو بادو 46 شوعات 100 36 43 44 حدث بوست غبراتا نمبر ميداون بوست غبر لكم الله اسا فايبر ادغيركم دولي اوكي الو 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 دول كاتصنعك حاوي حاب تدولو اندغنا
اشي دول كات انا حكا حاو وحاب تدولو تنام بر هبناكم علينا بقو دولو يخو الو الو من كمل هلو هلو بصل انت قللتا تزارة بحج سامعك اللو مستاني سمع عدلنا قللتا اسك تصنحو ما قللتا سمع عدلو الو ما قللتا ميري حنساك سمعو مرسخو بنايم هاي اذا وقع يكون انا جوخ عوتي ناي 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 جوخ اوكي حجي قتل قتلي كومي مسكرنا تاي فوتو ندي سيدا قتلي حجي اش تاورا غالي تاورا غوحوات انتاي كبل حاسي بس مسكرنا تندي اوريدي مسوقاتي تمرت خاب تعمل لهم دقرم تمرت نيرو داس دبل ناي ما فاسكو بس تمرت نيرو كتقول لك زي ما عليتشو كم تل ما لنا هان تبيت ان احنا نبا حقها اخوينو مالتيو انت هاي السوها ولما عاد لهم بلان غير يخط لي زو على الاساس انت هاي نيروس بقى كويت اسما مليس خفكرا كم مليس سكر ده انا صورخه هو غير ترستي هو كم نقص ولما عاد سبورست وين حجس انت هاي راس كويت هاي ديو بقى سمع كان دوين كاس مليس لي بقى صبلو اوريت تبلو صنح كان توي وانت هاي كان اي دانيال ام تحن بقى اساس حدا مع دوس امس دانيال اي اي الويت كان دانيال اي ام سبورس انت هاي መጀመሪያ በታ ለማዕት ሪኮስታ መጀመሪያ ማዕቲ አቅመይ ዘጋረብ ካለ ማዕቲ ተሰሚዕ ጸሎት ካይድዎ ደስ ይድነቲ ትምህርቲ ማለት እዩ ቀዳማይ ንዑ ሓደ ምስክር ከበድያ ማለት እዩ መጀመሪያ ካልእ ዓበ ነገር ምስክርነት ዝኾነለይ ብሂወት የሎ እሱ ከ እንታይ እዩ ንኩልና ምስክር እዩ ናይ ኩልና ሓጎስ እዩ ምክንያቱ ናይ የሱስ ክሰርሖ ንከሉ የሱስ ዝሰርሖ ሂወት ወይ ወ የሱስ ዝኣተዎ ሂወት ናይ ኩልና ዓወት እዩ ማለት እዩ ሓቀይ تخكل قللت حافتي قللت حافتي سكتم قللت حافتي زي مسكرنات عاب مسكرنات خد مسكر ده الأخي عام نشور عام نشور سكتن حي اسكي بسمعكم دول لحوات يا يا كلتا خلتا سمع الله سو قتل حجي قلت اسران كلتن قرام معت مالتي اكو يا هولندا لني اوريدي كرابي 30 عامت هولندا امت حجي اوريدي بامنت بت امنت بت ما هي قدم سنته ناي فاميليو مالت كاثوليكيو دحريو بزح تشيرش نيرو نيرو تروح يدخيد حجي بزح بقى مالت بتعمي ببحر بسغا حنري كلنا بتعم تري سيري لو تحت سب كم سغا بسغا حنري كلنا مالت اذكر سناو هيواتو كن بزح سيد ام بزح نكر زفتنا مالت ببزح بقى بزرزرو دوم بزير دوم سيد ام زتقوم دو مالت بزح نكر سلازي በጣም እየጸለየሉ ነረ ሁሉ ግዜ ማለት ነው ያቱ ህይወቱ ስለዝረ ነው ከመይ ነሩ ከመይ ያለው ስለዝፈልጥ ማለት ነው እጭ ሁሉ ግዜ ጸሎታ ይዝክረ ትዕበትን አስብ ዘይገትስ ማለት ነው ሁሉ ግዜ ግን እና ጸሎሁ ደም ኢየሱስ እና ጸዋ ሁሉ ግዜ ጸለየሉ ዘሆነ ካብ ሁሉ ጎይታ አረክ በቃ ህይወቱ ተዓረፍ ደኔ እጭ ዝና ጸለሁ ከለሁ ሐረ ምሸት አጋጣም ፕሮግራም ነረ አብ ሐረ ፕሮግራም ጸሎት ከለናስ አጋጣም ማለት ነው ወሒድና ሰባት ኩሎም ተምህባት ህብረት መስኮርስ እስከ ጽንሐን እልልታ ሐፍተይ እልልታ ሐፍተይ መቼ መቅረታ እሺ ሐራይ ደህና ፖስተ ተገበለ ጽቡቅ መስመር አለው ብለው ተም ሜዲያ ናትና ምሳና ስለዘለው ከይኮኑ አዋ እቶም ካልኦት ግን እስኪ ጽቡቅ አለው ተብሎ ክልተ ክልተ መልከት ታውን ቅዱሳን ማዝሙን ጽቡቅ አለው ብለው አዋ ድምጺ ሜዲያናት ናጽብቃለው ብለው ስለዚህ ክልተ ክልተ መልከታውን ድምጽ ጽብቃለው ትብሉ ምናልባት ቀረባና ከኮኑ ሜዲያ ዩ በቃ ቀጽሊ ቀጽሊ ጽብቃለው ብለው እሺ እሺ ሐራ ተባሩ ሐጂ ከምዚ ከሆኑን ከሎ ሽዑድ ወለላይ ሃንደበት ማለት ነው ሐጂ ሁሉ ግዜ እንታይ ይብል ነረ አነ ክጽልየሉ ከሎ ነው ሁሉ ግዜ ተቀዳዲ መንታይ ይብል ምጽይለስ ንጎይታስ አይምስክሮሉን ይብል ነረ ብናተይ ዝዴት ማለት ነው ምንያቶስ ቀድም ናተይ ፍቅር ጎይታስ ባይብ ህይወት ይራዩ
ناتي فقر خبولنا إنه ما جمر حجت كل جزء ناتي قدرس كندو ولا نو كل مالت كابت كل فاميلي سلاس رح أقام أوه حجي أبحدارو بزح شكرونا قاتي مو مسكين حجي كم زل خون كلون تاي كوين هر مالت شعور دونا لي مالتي دويلوس على خدوب لأن أول له ويد على خبرو كم زوات يمس عرفتي أنا حجي كن قزعت له دن أوكي تبو حجي بزغورن دعلا لان كندنا كم ناي تسفى أورس أغزار وايزار من مالتي حجي تسفى أورس أغزار من وقت هيد أيو إيبن رحرت أنيحو عجو هذا حان زابير عدلال لو وخل كزي أنا حجي بحاكي قويت عم سكري ولا حانت حانت أفتك زيتس كم ترى نورمال كم أماني ديك ونا ترح كم تي أنا زنوب روحي وات متنا نعت أسفا قال كهب ترح سلزلني يدهب نيرا أوه كم زن خالع لا ما أبو أمور يسوان حانت أي متن أوه حجي أجو هذا حان زيبير سعد لالون كل بسب كال أي زي سعد لالو وبلو ما نتي شو وتحان تقلي اللي يبار لني أوه حجي أنا عاس وأنا لا تقلي الكام دي أجو هاك ندحان وبلو ما نتي حجي بعد ما وده حمس عن كل تان عمد ما رأسيه. حجي قريب من قن تاني ما إزار ما يقوي تاني قرب قريب من بشارلو نعيسك كم أقدر أستيد كيور قطير إنه ما رأسيه. حجي الكاب قوي تاني بزخنة موقف. رحر لاني تقلي لي مثلا أنا الشهر أنا تقلي الكاب حجي لها مسيرة مش عين مثلا. رحر أنا ها أوكي أتقلي الكاب سوكو تجاكي موت تصالت ما رأسيه. أنا حد عطيني أقول إذا أصنع أخذ راح يتسمعنا نو نو كوميت بل. لو ما عرفت زنبر بفلاي مال أخت سرلو أقعد أمها تحرر زنبر نام الأخت متعيو نقول تاس كابل بقوم دلي وين يرا حجي كابل بنا نحرد لين يعني قويتاس أبطع ناي سلزي أبطع خلو لو ما عادي أو أيو قويت أبطع خي يود كخاتي يبلو ما عادي حجي السؤال لني دحين أنا صحيح أتني سخط راح تلي ناس سمع عنو دخون بلني أجو خا سمع كاي يبلو ما عادي لحر تقلي لي مصدقا جملي وش بس وش أي حدا نقدر متين ما عادي سمع عندي ليو حجي قلت لي الكاري هاد دلدل لخس ولاس نمعسي ها مالتي متوركو و تخيل فلا حجي مباري لن حجي قلت لي الكاري شي نمبركا خيلي مالتي كافتا حق دا خافتا نهي مانوت كيف تمثل دا أمبر نا صبا كيركي أبو قول لا دا عانا مالتا نشعو هكا تامي زولة تنبركغنا كم بركغنا قد نايكو قد نايكو نيورو قن كورا حاصل دولو خير هاي نو أو راح أصدر هاي كارك عزة محواتك. حجي نمبر كه بقى أمس وركو حرايلو نمبر كه مالتي. حجي ندات مستنبر كهنا حرايلو إنه هذا أزني. بتعمي أسم بيدنا نرزي. شو رت أزني تنبر كهنا مالتي. حجي حنت تقولت تقلي. تقدر عليك تقلي هاي ليه. كن حنت تقولت عنا تقلي. مش أم مالتي. أو منفس كردوس هلا. عد ما كان له بزعة ساعة. yes. أنا منفس كردوس. ده تقولي أي فلتن. ده زاربون أي فلتن. أبزا ساعتي أمن تاي كونات عالو نسو أي فلتن انتاي حساب عالو أي فلتن منفس كدوس كن كاب أمروت صولت أي دلني لهم معاد كاب لب بيه بقى أنا بلب بتقلي منفس كدوس كاب أمروت صولت أي دلني بمنفس كتلو دلو لهم منياتو لب بسو حلف كات الزن النسخة يا خبقى كفوس دلي سلو زر لهم بقى السخة حلف بقى حانت خانت هيلا شو بقى لو مسي لب متن كافي خون إلى تقل أنت هتقول له ناي بحق إذا كعتمت منفس ما تبلع تحد على على النزول لما تحف كلش بحق بمنفس تقلي ما لش ناي بحق حيال تقول تقلي نرى سي كمين يرى كمين تاني حش رأس تجرى ولا ما تي أنت هتقول له كله بقى عم نبعت أحشيش حجل بوتر تيوم عاد أنت نبع أنا خا أجوها قويت أمس خاي كرد أكاي زابر لهم معت معت خاي بقى تحل في عقب إن شاء الله ساجري خان دول كوبك أنا يتسفق أكثر وما لش كم دا بقول نو بك لبو لبو لبوي لبوس برا بلي بك لبي تريو لبي رح يقول له بك أنا حد يعطيني عارف ما جم لي نسحك أكاب لبي نسح مالتي نرسى كذا دقرم مالتي لا كم بس كلوس كم زدي خان ده تقول له كل مالتي كم زدي خلص نرسى دقرم كم زدي هون كله أوجت أحد على مزني تايو خاصة قوي تعبت هجي قوي تقبل دم سوكس أولدن قوي تمسك الرجل قويتا تقبلس شعو منفس كريس تمليو شعو بقى منفس كريس تمليو جت قليو وطلق ثلاثة ليت سالينا عصر تغطينا يتنير شعو عصر تغطينا فرعان كوابت دولنا كسع ثلاثة جاتيو سمعوا اللهم ليهم كدسات بسكرنات ولا بيني سمعوا اللهم اشي حجي سمع له سمع الله دمتمش
يس قتلي هو هو شلون نرأس إذا قريب أمو قد تسأل لي وتعرض قويتها من ذكري بقى قال أملاخ هو السخاء يسوس في تصم أملاخ في تصم سريخة هو السخاء قواسي إيخا السخاء مراحي إيخا السخاء هيوات إيخا السخاء السلام إيخا السخاء عرب قوموا دا من الكرة السلام مشتو مدي هو سلام بقى هو زي الدور تسميعوا زي فلت سلام هو أو مشتو أبلغو شنو شنو مالتي أفتاش عليتي شدي شميرا كنت بحنت كذي فالأقاتي مالتي نعم مرا مرا كذي بقى عبد مرا كذي Yes, yes. Shah Aminu Salam. Mandam Kravozik. Oh. The church to Maralis Kawi, when Sabatis Akans were counted, and they has a good Kabi Kole, the Kamel Mana. The Rio Hulu had a good three intimate. Shu Salam Rahimat. Shams Uncle Namasak, I sent out the Kababi emailed the Tomat message. Oh, Mercy, that later sick of Srak emailed so because I hash money. Oh, Lady emailed me that. Email there. كمان غريب سر قنك كمان مركوز رماتي هو بالتعميد سحب شجره هو بخطبت شو شعر طويل بخطبت بحد معلتي بحد معلتي الشعر شعر بكتاب ويتا طويل ساعة ساعة وشجره يا سحبنا الله هو زي رابعين مالتي حقا هو حام شيء نعيش عقاد أما إذا قرأنا نصبح يديد نقرأنا دلو شو ساعة ثلاثة مسكونة بقى أنا أخذ الكسيلة نس نداد الكسن كله كما يريد أولاد كوب أرض أنا جيت أسمع كودوم توس ناس قال لي بقى طولت عزيز كان تليفون مالك هو أنا تجريمس كاب كتر مقران سنبيدة بقى مش هلو كسيبيرسي كم هي خسر راحة هاشي هو يسوس طعم كبابا عسرت عمد كبابي مالتي أشي والله مالتي كازي نقو شعو نابحانت كادامي نابحانت آماني تحفت ودوي نقات أمس بقى أنا تفاوي سيلو جم نقرا مالتي وكي نقوارت وعيسا قوارت أمبر مكو دكتور بايزي أنا بقى نقرا كالو ويلا هو شعو نو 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 إنو حكم نكرنا الله سنبتي زيجب إلا تسنان أربعة مالتي هو نو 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 أنا يسوس فاوي سني وكمي مالتي بقى أنا دواك والحرف تيت أليات اللي أليات اللي قويتها تقبل لي خيلات اللي قويتها تقبل لي شعر شعر سلامة كل بقى شجارة قديفة تفويش له بقى دو واه أي تمر مرن أي تمر مرن يتذكره هنا دو كريسماس شعو هو
نورمال نورمال تدوكتر تقرمو ها لو مثل اسرع تيجي اربع تكزي ما بيرو بيرو مجمعين هو انت هايزي سوها ترى هايزي ايه بك انا سكسيني بشو هو زي اربع تكزي مسمار مرو انت هايزي سوها بك انا تفويسة انت هاي تفويسة مالت جيت عدغا ايروب ارد اكاي بوستل هو شارو دي امن زي قليم تومو حكايم كمي مالت تفويسة بك انا قول حرتي تسألي اكل ليك مثلا استاقوي تاقبيلاتنا ها بك تفويسة له آتي هو مالتي ودا أملاخ بقى آتي هو مالتي كوي انت يبلغ اللو مسيلكي نزي سب اي زي فقارنيا تخوين سي ام مسمر بام تلنا حدا مع التلو كان زو حاسي بلو قدو معنا نقركم ينفر ريكارد اوريدي زقوركم موبايلالو كم ابلغ اللو اوكي اوه اقامي لك كم زوخ الي اوريدي ما يبقى تلتلوها اتقبلغ الي اوه يا يا عطي انفيت قريو زانيحة سيجلو زانيحة اوه اجي تاي لنا حانت عباي زربا تزار من الشعب بكا اي فيل سامتين بكا اي فيل سامتين راح يدلن بكا هو الصوخ قلت سيك اني بكا قلت سيك اني انا بكا انا استغفر حفتي دغس يسوع سيدني كمي هو تخكل بسبب حالي في سرع بكا سرع مهلاوها انا نفعت غيني بنقول انا بلست غيني اي كولن بكا انا انا كانت مهارني اتسعت تسطن ديني ردخي ما ديني رس انا اللي دفلت بكا يسوس بوك بمفاسو سريع يس سعب بمفاسو سريع يس كتسل دي حسب اب امري ديني برا حسب انت اي بكا كويتا سنايو واو مشالو نيازوس نا يسوس راح سنا يكون ناس راح سنا كم سكرو سنا زلدني ما يبحكي يسوس دقرمي قللتا قويتا بارخك قللتا اسي ابيك تيست موني امين واو وقع حقو سكا بليو حدا قزيخ اعطو نقري يا اخي اشي بك حرّي تبارخي دسي لو ما اللو قدسان يا بير كبره بلو ازي زقابرا يسوس يو كبرنا عمل اخي خون امين تبارخي قللتا شاي شاي واو دقرمي سكرنتنا قللتا نورمالي نحنا كو نسبات قويتا خلنا نقبل كان نحنا نخلينا كن مسكرينا نخل مسخخري يخم يغوتا وايلو اما نقست املاح كاتوم قويتا زقبلنا يم دحرينا يسرعوا لهم دمسكرنا لهم قل بمتان دمسكرنا لهم من الشلمات نقبل بمتان دزاربنا يو مسخخر مبر فررتي كنا نسي فرادي كسستي كنا سيطاني خصاصي رتعتي كنا نفس قدس درتا دئم من منفس قدس نحنا ننقر طراي يا بير تمسكنا يا خون قاتلو اغزابير مسجن تليفون ابناكم علينا مالتي قاتلو يا اخو ثانك يو يا
تبارك ميري. اشي واو تا تليفون يبناكم ولنا قصلو تليفون كن عطو قطفنا دولو تلهم كن يبناكم ولنا بيتا المسك Go ahead. Wow. Bado 46 700 36 43 44 تبارك الله محرم زبز حلا يس يورا هوا وي تبارك كبرون تبارفو من تاي كبس كنك تاي من تاي يا تعب سمك يسوسي من تاي كبس كنك تاي من تاي لا تروي حسرني Hello. كنداي ساب نيركم افتا مكينه كلت انا نقولي انا نيرنا الساب دي حريت نيرا اكل من قد دا غندي تصبغ لي بارد نيرو غاتان هو تبغي يا راو سينا نتشم نحنا غنبغي نقول حنت يكوننا هو حجتي بوزح تزعنا تا توي كا غنزبل كاي بوزح حتى اش مزبل لي يكون مغنياتو كتنكفني تنحيو دارغاتي او مشتي نبر عينت تزاري بكاي تقالات هو تلاقي زي ابير فقري تلاقي زي ابير فقري قالوا لي غنى حقي امبركرين انت تملس قاعد حار هو عين الذهب وغني غير قاتل الاسبوع هو عين الذهب فين كان ذهب ذهب كمي غير قاتل الاسبوع عين زيري هو لا نقراتنا عبدالله ويكمت لك يا حاسة تقبره تخكر سلزك زيابي الردعي كل بزي ما يبحاكي كمت انت عمنا يغا اهو اهو احنا قرر تريغا زيابي ربعلكم يس زيادة انتاي زبازح متشم سالة فيسبوك عبقزا من يخاز له سلزي اللي اوه قويتا سلز تنكفو بتستمرتات كان زبالك مستمد باتك مالتي اوه تت وسخلص كما يتبون يرمسلك اوه نحسب علينا بروح حوي اوه التتاي بوز حسب سبتا انتا حجي نحري غايا خينكا ولا اسستو كنا بتري غا سب عم موبايل عب تليفون تزيكو افت موبايل فيسبوك اتي غا نقولو من قول دسلت منفس املخ كنزي تقال املخ ودي غا كيبو غلا تايتلغنا تخكب لازي عطان تايدا ايلو غا تقول ولا تتعرف تخينو خمز ملس فلوتي منفس املخ سي اوه ستعرف ستايز قبرم بطري
إيرات قامي لذي عقاقا قزابير مسدر أخي باركة آمين آمين وون محبر تمحبر قزابير تغلى محبر ما ننزف رزاس كديلة آمين عقلقا خمسية عقوسي غا دعق السخط كيد كم وون زوا خونة توتا كم يتالى منفس أملاق لا تقع منفس سيتان كل سيدور هو سيدي سعرقن سعوري كل قدي هو إذن خياب كان نقد ميت مخاطر تتعرف تتعرف إذا بكل أشي أصي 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 أبزابير باركة آمين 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 بيت خايت عنك بيت هاي بارك أبرخ يا أبي تتقبر لكم محرات كاسم يبارخ آمين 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 تبارخ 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 واه wonderful testimony ياو كم تزبو لحو ناي بصلاتو بصومو بناتو صعري مصلاي طبق مصام طبق بنات صعر غنا كانن كام موت وتيو ما اغزابير فقري يسنا سلام سلام هلو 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 من كبل يسمع الله يسمع الله يسمع الله السلام الله على اخي اخون ابوصل سلام دي سلام نعخي اخون من كبل بروف انا مكيال بحال عبز فيسبوك نات خاطر الكوت عزي سلا تمرت عزي سلا زمال اسن مشالو انك ننبسي سلا زمال اسن اي نو قطل مكيال حوي كلتا تمرت بزوح تمرت ايت خاطر الكون قن كلتا زيانا يلو منا يبقى داما يتهت بالنبرة زابير كانت تحت حكي كنا ندبل تمرتي يسمعني إيره زنا مش زنا يلومي عطا حيزة بك مشالو شعوسي تايبل نيرة زي تمرتي تسس كتا كامان فسكدو زمسة سبات كمر نخمر لوس زمسة تمرتي يبل نيرة مخنيارو هو تاي وشتي نايك زابير كانس وشتي إذا تنكف بك وشتي ترح ريوانا تي جمعات كقول إذا تنخفك نايك زابير كتا نايك زابير كال كتا خمس صفلو مالاتي أوا إذي نادك عزوي بحجي زرلا تمرتزي زابير كان منفس كدوس حيل إن سابات سلاز مالو زرلا أنا سلاز تمالو اسكو بزاحات كأخاباي بزاحات يتزنو بروم تسقا مشالو تزنو بروم تسقا بزوح سلاز قسك زرلو إذا تمرتخاس عزوي قويتا باركا كان منفس كدوس يو آمين آمين جست كم نورمال تحساس بها سبا يكون مرياتو اتك قال املاخ كم قال املاخ كوينو قال املاخ كاب كلتا زعفو سيف يبلح كم زبت صحف نعاي كاب كلتا ريكونا خاب سلس تبلشوس لنفسي نتزنبر زغرف زقباو قراري فوام على تسوكو ايبا حاكي بفلاي بزناي لوم معلتن باتي تحت حقي تحت حقي تحت تسقام بر تحت حقي كونا نوا عزيه تواريخه مالتي خام برخنا لعلي هوته يكفتش جميله تكلام داخسي كابيج زلو استمرت سامع يخلط انت عن تمرتي كم تي قرم زغرم زنبار تمرت هجونا عايش لا زغرم من يدوي لا جس كتاب عك زابير يبارك كان ثانك يو ميكيل حوي عبي متبع عزيزي زابير يبارك كما خاب بزح حسب اصل زلو بزح كنو سخلت تمرتي كم زحوي تماسن دبلو كنو سخلت تمرتي ده تابع عنا زابير يبارك ياس ياس تغكل تغكل زابير برخي بالكاس عقوة يمزحلك آمين عملاخ نهاجرك كبو خوين يتساخا زابير سنة آمين آمين كابزيد الله هاين لعلي بما كبارخا كاي زابير عملاخ ناس أنا آمين ويتا يبارك كم كي لحوي آمين تبارخ أبو Thank you Thank you آمين. واو تقرب مسكرنات نايمكي إلا I know بزحات سبات يمزدو لو قدسان حوات مزحات سبات زدولو إز قبرة خاء بعلو جزي أبير أملاخ منفسو نجركم يره أبزنا يمود دقتا زمن أبزنا يمود دقتا جزي سبب بزح نجر تأثيرون تتحين سلزولو إتا أماني نوت أهزاب تا أماني بعلو فلت أدد للو زمن سلزخو نجزي أبير زمن عم تشير للو بزح سلف وقع وقات هالو تخوات سأزق بوقن واتسع اللو تلبق ونعزخون النا تانكيو نعم لاخ دل بمالتي جزي أبير يباركم باتري ناي تحنت موبايل داخليته خدو ولد خسب قطيف تدول سناي بذا اوتر سدد لكم يس واو تغسته
سمعني لخا بزاناتي كدو تنحك بتا حنتي 00 أربعة شدشت يس ثانك الو الو سلام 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 من قبل رهوة يا أبو سلام سلام من آخر رهوة سمعوا خلو أوكي سلام كيف عزيز بتعمي كبير رمتانيها ما فسي زيابير سحالي أقل تعمي أبجرتي تاني احنا نايت شلوت جزيه نيرنا مالتي هو بزعبا فور أملاخ كاوني رازي خا قرر نيرا أي نو ما كأكن من سخام التاوكا مس حان تحفتي كافتين مزامران أقل أمي تشاو كيبلتنا خيراس دويلات اللي مالتي هو ما ينقرا نيرا بزعبا فور أملاخ سعيدن وواي أبزي ورحزيقن إزي عوير معرخن دي كم زفك أرنس بد أمسي تفليت النبلا نيرا بك أي كأني بك كنت الله هلو قص قيلة زبكي ما خبدي عمري تدك بك ما عايسي ولا أنت نعي كتفكر أن زد رخ كان جرس ولا حكي ماي لورد ماي لورد قل بك أفقري جي أبير بتعم أكتر ما أملاك وسبا دي أفروسا باتاكا سينو باردة ها بخو يجرم نير بك يس لك أتزنا بر تمرت قاميون عبر أيك نمهار كلا تمرنا هلا خلك عقامي نيرو بجبر أول جي أبير نمر حن كم تأنا خلو ولا حدا نجرا يرأي لنا تغكل تغكل حجون ولا حدا نجرس لازر أي لنا يكون بك أكل نجرس بتسوق مهانو تغكل بخو مس أبينا بك أونلاين أتيلو حوارك أتي إلى خمسة بون خاب زعبة فقر أملاك بكلغة أزيد مسيت أزي خاطر جري ما مالتي أحواتي حدا نجري خبل كابا يجمير كا حدا حدا جزء أنا نجزار سي كمان سبعة حدا كون ده كون نجزار سي بزح جزء خانينا I know كل جزء بك بزح جزء وانت زار بن أخا كنا بالكلام مالتي بزح نجر كبهلا نقول مق نبك أنا تزب بهلا نسينا سقوني رنا من تايس نجزار سير أنيرة كل جزء كسني رني وأنا سمني أنا سبك أنا من تايس يسمع كل جزء سيد أنا حدا نجري زمت مجمرة مجمرة نحن الجاجة يدفعنا أفتي كي قامس أتلا يخسرنا مسكسر سبر أخذ لما إزرالي نكبلو معانتي كومو باستر كلش كومي بلناني رومالي تيو هو هو كيزي أبير قن كا كل نجر حرازو تعملاخي ما عملاخي مسجن بك كمزي أبكرم كيزي أبير كم سفقر مستسمعني كل نجر سيد خاصس نوركو زي سمع عن الزنبرة نجر بمول دربي مالي تيو ما أنا هو خمية أنا خمية بك قن كيزي أبير أفكرني تخكر بك أكر ما أملاخ أنا تفقيرة تغكل أنا أبي من أملاخ يزرلوه ولا أنت خاصس كان تقدم كأخا بك بك أكر ما أملاخ سموغوس رخيبة بك واه حارق إبل نيرو مالتي يجزي أبير مسكن إذا تمرتخ أنا عيبت عم بك أمس كسمع عن الزقمية ممريس بك تفقر أملاخ سكفاسن بك كبلن تسانيحو كسامع سعيبك عيك عالكون تسانيحة بك أوش تقيس ممريس حكا تسانيحو مالتي ما بك أكر ما أملاخ تفقيرة زيابير حاريني زيابير مريض أني نعاهم كهم أحواتي بقى بزي قد سنتين أنا جبر أنا كابز حرفة مرت وأمي ون حدا نجرب أنا ونخصص نيرة أنا ونخون النيرة نجزا أرسيت راح يكون رس نجلا أجل جل تخرج خلقه كم زنا جبرس كم يجرو من النيرة حد جن بتسأجام وخانو ترديني مالتي كم تي أنا بتسأجاز اللي هو نحواتي وبتسأجاز دقي خزوم أملاخ مالتي ما عزيز ده تجرب خجرب أني هاي نتزر لك عدس فن جربني زيابير وزهلك ما مليت كعبر أختي وتسع نوزعت من حامكم كله خامو من مليس كابك أوقاتك يفسس. آمين. تتجو برزل هذي ده سلنا نوزعت كتوت خات دلي من عز أفتنات ك مينستر سلزور لهم على تي. I know. زي أبي ريبارخ لك على بي. على بي. ميتراه هو قالي ميتراه هو قالي يا أرب لست حجينك أجبرت عك يا خير يا حجيت وصل لك زي. آمين يا سعد أخي. ناتنا برتاعي كم زرها وقت لو تصنحت ناتنا ميستر برتاعي تسقان فقران كرد عنا له نات ناتنا خلت نات ناتنا تصلت ناتنا حيل ناك زيابير تسقان نا ازيو تي خم دخطو لو تصنحت رهوا وانا فوكس نقورو تمرتنا از بزقات ام زرها وام مسمر كلا نفس وكب سب شير بولا حده كالي صباح ساعة شمونتي بليس صباح ساعة شمونتي اقد داس تمرتي حدش كدان دبت تمرتي خجمري نا نحنت معلتي أصلاً حتى تمرت تسافر حقة في حتى تغنى جن نحنت معلتي حدش كده عند الصباح كم هري ساعة شو مونته نفسه كسر شيري ولا نزي نفسه كسر كائن ساعة بفر لايف زعبة صباح حدش كده عند بالتمرتي هو توم كم زلوات رقص أني أب حدش كده مهل لون أبولي كده مهل لون في اللي تتردي إن نبر بيد السيم سلا صباح نفسه كسر عدميو شيري ولو
حدش كده انت بل تبرتخ جمري زابير يبارك كره واقوالي تبارخ آمين فأسي دول برايفيت كدول صنحك حاو دول سقع شعوق نسكب زعبا فقرا املاك نزمرنا مسنا اكزابير سب يا ما نزمار خينا دولو تم دول دلخم تحوي بزناتي لاين خدو الكات انا حكا بتا تليفون دول برايفيت كدوت انا حكا حوكا اتصل دول تدي كنا قطفنا بنا يمان حوي كنا عطوينا زامو زمر زيا زي الوقت فر لك go ahead الو باركم لهم معلت نبرة برنامجنا أبزو الدينا موبايل ده أبيكم ده اللحوات نيكست كن راخبينا مالتيو صباح ساعة شمون تلك حدش كده عند بالتمرتي كمهري نصو كبسب بتعامي كر دو ده اللي هو تمرت لزخنة أما سمن راخب شير قبرو ونصبات حبرو نت أيو ساعة بزا حكزي كنت سلخاينا زي أبيري باركم فيبرارة عصرت حدن عصرت غلطن أفك هاقرس يوزرلان كتما برن نغلطة مع التسأل نحن هاي تمرتي من نقاف فوسيت بيت كزير له You are most welcome Thank you